بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. ۋەقە ۋە مۇلاھىزە پروگراممىمىزنىڭ 78-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز بۇ پروگراممىمىزدا ھەر دائىم كۈن تەرتىپتىكى ئەڭ يېڭى مەسىلىلەرنى ۋاقتى-ۋاقتىدا شۇ ساھەنىڭ مۇتەخەسسىسلىرىنى تەكلىپ قىلىپ، ئانالىز قىلغان شەكىلدە ھۇزۇرۇڭلارغا سۇنۇپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ شۇنىڭ جۈملىسىدىن تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك، تۈركىيە جۇمھۇرىيىتى پايتەختى ئەنقەرەدە 7-، 8-ئىيۇل ئۆتكۈزۈلگەن پۈتۈن دۇنيانىڭكى كۆزى ئەنقەرەگە بۇرالغان، دۇنيا دىپلوماتىيەسىنىڭكى قەلبى ئەنقەرەدە سوققان بۇ ناتو باشلىقلار ئۇچرىشىشى ئىككى كۈن تۈنۈگۈن ئاخىرلاشقان بولدى. مۇشۇ مۇناسىۋەت بىلەن بىز بۈگۈن مانا مۇشۇ ناتو يىغىنىنىڭكى بارلىق جەريانلىرىنى تەپسىلىي ھالەتتە ھۇزۇرۇڭلارغا سۇنۇش ئۈچۈن ئولتۇرۇپتۇق. پروگراممىمىزنىڭ دائىملىق ئەزىز مېھمىنى، ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان ھۆرمەتلىك ئۇستاز ئەركىن ئەكرەمنى تەكلىپ قىلدۇق. ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى، شۇنداقلا ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى مۇدىرى، ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى ۋە ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم. ئالدى بىلەن قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەن رەھمەت ئېيتىمەن. رەھمەت سىزگە. دوكتور، پروگراممىمىز نەق مەيداندىن يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەر قانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئەلۋەتتە بىز ناتو ئۇچرىشىشى، 36-نۆۋەتلىك ناتو باشلىقلار ئۇچرىشىشى ئىككى كۈن ئەنقەرەدە ئۆتكۈزۈلدى. ئەلۋەتتە، بۇ جەرياندا پۈتۈن دۇنيا ئاخباراتنىڭكى كۆزى بۇ يەردە ئىدى. ئەلۋەتتە، بىر قېتىملىق پروگراممىمىزدا بۇنىڭ ئۇجۇر-بۇجۇرىغىچە، ئەلۋەتتە، باشتىن ئاخىر يىغىننى ئىنتايىن يېقىندىن كۆزەتتۇق. مۇشۇ پروگراممىنى روياپقا چىقىرىش ئۈچۈن نۇرغۇن مەسىلىلەر بار سۆھبەتلىشىدىغان. لېكىن ۋاقتىمىزنى چىڭ تۇتۇش ئۈچۈن ئەڭ مۇھىم بولغان نۇقتىلارغا مەركەزلىشىشكە، بۈگۈن مۇشۇ ناتو يىغىنىدا سۆزلەنگەن ھەر قايسى لىدەر، دۆلەت باشلىقلىرىنىڭكى بۇ يەردە تىلغا ئالغان ئەڭ مۇھىم نۇقتىلارغا مەركەزلىشىشكە تىرىشىمىز. دوكتور، ئۇنداق بولسا باشلاپ كەتسەك، بىۋاسىتە دېگىنىمدەك نۇرغۇن مەسىلىلەرگە توختىلىشىمىز كېرەك ئەسلىدە. لېكىن مەن بىۋاسىتە ۋاقىتنى چىڭ تۇتۇش ئۈچۈن نىشانغىلام كىرىپ كېتەيلى دەپ قارايمەن. لېكىن ئەمدى تۈركىيەدە ئۆتكۈزۈلگىنى شۇنچە يىللاردىن كېيىن 36-قېتىملىق بۇ ناتو باشلىقلار يىغىنىنىڭكى. سىزچە تۈركىيە ناتونىڭكى ئىككىنچى ئەڭ كۈچلۈك قوشۇنىغا ئىگە بولغان، ئارمىيەسىگە ئىگە بولغان، ئەڭ كۈچلۈك دۆلەتلەرنىڭ بىرى بولغان مۇشۇ تۈركىيەدە ئۆتكۈزۈلۈشى، ئەگەردە بىر سوئالغا يىغىنچاقلاش توغرا كەلسە، سىز ناتو يىغىنىدا مۇشۇ ئىككى كۈن جەريانىدا بولۇپ ئۆتكەن بارلىق جەريانلارنى ئەلۋەتتە يېقىندىن كۆزەتتىڭىز. تۈركىيە نېمىلەرگە ئېرىشتى؟ تۈركىيەنىڭ ئەلۋەتتە ھەر بىر سۆزلەردە كېيىنكى سوئاللىرىمدا بۇنىڭ تەپسىلاتىغا كىرىمىز. بۇ يەردە تۈركىيەنىڭ ھەقىقەتەن ھەر ساھەدە ئالدىغا چىققانلىقىنى ئوچۇق كۆردۇق بۇ ئىككى كۈن جەريانىدا. ئەگەر بىر ئېغىز گەپ بىلەن خۇلاسىلىمەكچى بولسىڭىز، بۇ يىغىن ھەققىدە پىكىرلىرىڭىزنى بىر ئالغان بولساق ئالدى بىلەن، ئومۇمىي جەھەتتىن. خوش، ئەمدى تۈركىيەنىڭكى يەنە غەرب جەبھەدە تۇرغانلىقىنى كۆرسىتىدۇ ئەمدى بۇ دا. بىز كۆپ زامانلاردا تۈركىيەدە مۇشۇ تۈركىيە، خىتاي، رۇسىيە مۇنداق بىر ئۈچ بۇلۇڭلۇق مۇناسىۋەتنى تەشۋىق قىلىپ كەلگەنغۇ بىر نەچچە يىل بولۇپ كەتتى. ما قېتىمقى يىغىندا بۇنى كۆردۇق. بۇ يەنە تۈركىيە غەرب تەرەپتە تۇرغانلىقىنى كۆرسىتىدۇ. تۈركىيە بىلەن ئامېرىكىنىڭ ئارىسىندىكى بەزى يىرىك مۇناسىۋەتلەر بارتى. شۇ مۇناسىۋەتتىن تۈپەيلى تۈركىيەگە بەزى قوراللارنى ۋە ئۇرۇش ئارىبىلارنى ساتمايدىغان، مىسالغا، F-35نى بەرمەيدىغان ۋە شۇنداقلا بەزى بۇ ئىشلەپ چىقىرىدىغان ئۇرۇش ئايروپىلانىنىڭكى موتورلىرىنى سېتىپ بەرمەيدىغان دېگەندەك ئاشۇنداق چەكلىمىلەر بارتتى. بۇدامۇ بۇ چەكلىمىنى يۇمشىتىپ ياكى قالدۇرۇشنىڭكى گېپىمۇ بۇ يەردە چىققان بولدى. خوش. ئۈچىنچىسى بولسا، تۈركىيە ئەمدى بۇ خەلقئارادا بىراز ئىناۋىتىنى قازانغان بولدى. يەنى تۈركىيە بىر ئاجىز بىر دۆلەت بولمىغانلىقىنى ۋە شۇنداقلا مۇشۇنداق چوڭ يىغىنلارنىمۇ ئەڭ سەۋىيەلىك بۇنى ئورۇنلاشتۇرالايدىغان ۋە بۇ جەھەتتە ناھايىتى، نېمە، غالىبىيەت بىلەن ئاخىرلاشتى دەيمىزغۇ. خوش. ئاشۇنداق قىلالىدى. شۇ جەھەتتىن دېگەندە، يەنى تۈركىيە بۇ، نېمە، بۇنىڭدىن كېيىنكى سىياسىتىنىڭ، بولۇپمۇ دۇنيا سىياسىتىنىڭ مۇشۇ ناتو بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىدىغانلىقىنىمۇ بۇ يەردە كۆرسەتكەن بولدى. خوش. خوش، دوكتور. ئەلۋەتتە، پروتوكولدىكى بۇ كۈتۈۋېلىش، بۇلار ھەققىدىمۇ تۈركىيەدە نۇرغۇنلىغان سۆزلەر، تېلېۋىزورلاردا سۆھبەتلەر بولۇۋاتىدۇ مۇشۇ يىغىن جەريانىدا. ئەردوغاننىڭ مەيلى ترامپ بولسۇن، مەيلى پۈتۈن ياۋروپا رەھبەرلىرىنى ۋە ياكى ناتوغا ئەزا بولمىغان باشقا مۇھىم ئىتتىپاقداش دۆلەتلەرنىڭمۇ دۆلەت باشلىقلىرى ياكى باش مىنىستىرلىرى قاتناشتى ئەمدى. مۇشۇ كۈتۈۋېلىشتە ئەمدى ئەڭ دىققەت قوزغىغان ھەم كۆپرەك تۈركىيەدە كۈن تەرتىپكە كەلگەن مەسىلىلەرنىڭ بىرى مۇشۇ دۆلەت رەھبەرلىرىنى كۈتۈۋالغان ۋاقتىدا، مەسىلەن، بىزنىڭ بۇ تارىختا قۇرۇلغان 16 دۆلەتنىڭكى ئەسكەرلىرى بولسۇن، ھەم ئەسكىرىي كىيىمى، ھەم بايراقلىرى، ھەم مۇشۇ ئوسمانلىنىڭكى مۇشۇ مارش، مەھتەر مارش. بۇنىڭ بىلەن ھەتتا مۇشۇ ھەر بىر دۆلەتنىڭكى لىدەرلىرى گىلەمدە مۇشۇ يەردە مېڭىۋاتقان ۋاقتىدا، شۇ دۆلەتكە ئۆز ۋاقتىدا ئوسمانلى قوشۇنلىرى شۇ دۆلەتكە بارغان ۋاقتىدا چاغان ھەتتا ئۆزگەرتىپ تۇرۇپ، ئۇ يەردىكى چېلىۋاتقان مارشلارنى قىلغانلىقىمۇ دېيىلدى ئەمدى. مۇشۇنداق ھەتتا ئەردوغاندىن سورالدى، كېيىن ھېلىقى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا، بۇ شۇ قانداق بىر جاۋاب ئالدىڭىز، نېمىلەرنى ھېس قىلىشتى ئۇلار دەپچۇ ئەمدى. دېگەن ۋاقتىدا بەزىلىرى ناھايىتى مەمنۇن بولغانلىقىنى بىلدۈردى، دېدى ئەردوغان. ھەتتاكى بىز سىلەرنىڭ بۇ ھېلىقى يېنىچېرى ئەمدى بۇ ئارمىيەنىڭكى، بۇ ئەسكەرلەرنىڭكى بۇ مۇزىكىسىنى بىلىمىز دەپ، ئانداق دېگەن گېپىنىمۇ چاقچاق ئارىلاش ئوتتۇرىغا قويغان بولدى. ئەمما سىزچە ئەمدى مۇشۇنداق دېگەن ناتوغا ئەزا بىر دۆلەتنىڭكى مۇشۇ تارىخنىمۇ ھەم ئەسلەتكەن شەكىلدە ئوچۇق ئاشكارا ھالەتتە ئوتتۇرىغا قويالىشى، تۈركىيەنىڭكى ھېچ نېمىدىن ئەيمەنمىگەن شەكىلدە تارىخنىمۇ ئەسلىتىپ تۇرۇپ، خۇددى يېڭى بىر ئوسمانلى بىز كېلىۋاتىمىز دېگەندەك، بۇ تۈركىيەنىڭكى كۈچلەنگەنلىكىنىڭكى بېشارىتىمۇ بۇ ئەمدى. چۈنكى ھېچبىر زامان بۇنداق بىر كۈتۈۋېلىش بولماپتىكەن، مەسىلەن، بۈگۈنكى زامان ھەربىي كۈتۈۋېلىش بولسىمۇ، بۇ شەكىلدە بولۇپ باقماپتىكەن. سىز بۇنىڭغا قانداق قارىدىڭىز؟ بىرىنچىسى، بۇ ئوسمانلى دېگەن دەۋلەت ئەمدى بۇنىڭدىن كېيىنمۇ تەكرار قۇرۇلالمايدۇ ئەمدى. ئاشۇ ئۆزىچۇ. خوش. بۇنىڭدىن كېيىن قۇرۇلسا، شۇ كۈچلۈك بىر تۈركىيە قۇرۇلۇشى مۇمكىن. ئەمما بۇ مېھمانلارنى كۈتۈۋېلىش، بولۇپمۇ مۇشۇ دىپلوماسىي جەھەتتە نۇرغۇن دەۋلەتلەر ئۆزىنىڭكى تارىخىي ئارقا كۆرۈنۈشىنىمۇ بۈگۈنگە ئەكېلىپ كۆرسىتىدۇ بۇنى. ئەنگلىيەمۇ شۇنداق، رۇسىيەمۇ شۇنداق ۋە خىتايمۇ شۇنداق. گەرچە ئۇلارنىڭكى كىيىم-كېچەكلىرى ھازىرقى زامانىۋى بولسىمۇ، خوش. ئۇلارنىڭ ھېلىقى كۈتۈۋېلىش قائىدىدىمۇ يەنە ئۆزىنىڭ تارىخى بار. تارىخنى كۆرەلمىگەن بولسا، چوقۇم مۇزېيلارغا ئاپىرىپ، يەنە ئۆزىنىڭ تارىخىنى كۆرسىتىدۇ ئەمدى. ما تۈركىيەنىڭكى بۇ مەھتەرەم مارشىنىڭكى بىر ئالاھىدىلىكى ئەمدى تۈركىيە ئۆز ۋاقتىدا مۇشۇ ياۋروپا دەۋلەتلەرنىڭكى، شەرق ۋە ئورتا ياۋروپا دەۋلەتلەر، بالقان دەيمىز، ئوتتۇرا شەرق دەۋلەتلەر دەيمىز. بۇنى ئوسمانلى ھاكىمىيەت ئاستىغا ئېلىنغانلىقىنى، مەنچە بۇ ياۋروپا بولسۇن، مۇشۇ بۈگۈنكى ئوتتۇرا شەرقتىكى پۈتۈن مۇسۇلمان دەۋلەتلەر بولسۇن، ھەممىسى بىلىدۇ بۇنى. شۇ. بۇ بىر دەۋلەت دەۋلەت بولالىغان بولسا، ئۇنىڭ ئۆتمۈشى بىلەن مۇناسىۋەتلىك. چۈنكى ئۆتمۈشتىكى بىر ھەرىكىتى بىلەن ۋە ئۇ بىر جەريان ئىچىدىكى ئۆزگىرىشلەر بىلەن ئاخىرى كېلىپ بۈگۈنكى ھالىنى ئالىدۇ ئەمدى. مىسالغا، تۈركىيە جۇمھۇرىيىتى قۇرۇلغاندىن بېرى، يەنى 1919دا باشلىغان بولسا، 1923تە ئۇنىڭدىن كېيىن دەۋلەتنى ئېلان قىلغان ئەمدى، 21دە مەجلىس قۇرغان. خوش. يەنى بۇ تارىختىكى مۇشۇنداق بىر سەۋەب بىلەن نۇرغۇن مۇشۇ جەريانلارنى ئۆتكۈزۈپ، ئۇنىڭدىن كېيىن بۈگۈنكى تۈركىيە ھالىغا كەلدى. بۇنى ئەمدى مۇشۇ چەت دۆلەتلەرنى كۈتۈۋالغان چاغدا بۇنىمۇ ئەسكەرتمەك ئىستەيدۇ. ئۇنىڭدىن كېيىن دۆلەتنىڭ غۇرۇرىنى، ئىناۋىتىنى تىكلەش ئۈچۈنمۇ مۇشۇ تارىخىي بەزى كۆرۈنۈشلەرنى ياكى مانا بېرىدىغان ھەر قانداق بىر ھەرىكەتلەرنى قىلىدۇ ئەمدى. بۇ نۇرغۇن دۆلەتلەردە بار بۇ. خوش. فرانسىيەدىمۇ شۇنداق. شۇنىڭغا بۇ تۈركىيە مۇشۇنداق قىلدى دەپ ئويلايمەن. ئەمما قەدىمكى مۇشۇ بۇرۇنقى ئوسمانلى دۆلىتىنى يېڭىدىن جانلاندۇرۇۋاتىدۇ، ياۋروپانى يەنە ئىشغال قىلىدۇ دېگەن مانانى ئەمدى چىقىرىشنىڭ ھاجەت يوق دەيمەن. ئەلۋەتتە، يەنى بۇنى مەقسەت قىلمىدۇق، ئەلۋەتتە. چىقارسامۇ بولىدۇ. ئۇ مىسالغا بەزى مۇنداق چاي ئىچىۋېتىپ، سۆزلەپ مۇنداق چاقچاق قىلىدىغان ياكى ساتىراشخانىدا دېيىلىدىغان گەپلەر بولىدۇ بۇ. خوش. ئەمما بۇ دۆلەت ئوسمانلى، يەنى بۈگۈنكى تۈركىيە ئوسمانلىدەك ياۋروپانى يەنە قولغا ئالىمىز ياكى بۇلارنى بىز باشقۇرىمىز دېگەن مانا كەلمەيدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ھەممە ئادەم بىلىدۇ، ئۆتۈپ كەتكەن تارىخ يېڭىدىن تەكرار ئۆزىگە كېلەلمەيدۇ دەپچۇ. خوش. ئەلۋەتتە، ئەلۋەتتە. خوش، ئەمدى مۇشۇ ئۇزۇندىن بۇيان ئامېرىكىنىڭكى، بولۇپمۇ ترامپنىڭكى ياۋروپا دۆلەتلىرى، بولۇپمۇ ناتودىن ناھايىتى بىئارام، نارازى بولۇۋاتقانلىقىنى ھەممىمىز بىلىمىز. پات-پات بۇنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇۋاتىدۇ. ھەم مۇشۇ يىغىننىڭمۇ، ناتوغا مۇشۇ يىغىنغىمۇ ئەگەردە ترامپ نەچچە قېتىم مۇشۇ يىغىندا قانچىلىغان قېتىم بۇنى دېدى، مەن دوستۇم ئەردوغان ئۈچۈن كەلدىم. بولمىسا ئۇ تەكلىپ قىلىپ تۇرۇۋالغاچقا، ئۇ بۇ دېگەندەك سۆزلەرنى قىلدى ئەمدى. ئاندىن كېيىن مۇشۇ يىغىندا يەنە ھەممىدىن كۆزگە چېلىققان نەرسە، نۇرغۇن، يەنى ناھايىتى زور سوممىدا يىغىننىڭكى بىرىنچى كۈنلا بۇ ھېلىقى مۇداپىئە مۇنبىرى ئۆتكۈزۈلدى ئەمدى. مۇشۇ قورال-ياراغ مۇداپىئە، تۈركىيەنىڭ مۇشۇ ئاسېلسان بولسۇن، ئەڭ ئالدىنقى پىلانغا چىققان مەشھۇر پۈتۈن قورال-ياراغلارنى ئۇ يەردە پۈتۈن بۇ دۆلەت رەھبەرلىرىگە كۆرسىتىپ ۋە مۇشۇ يىغىندا نۇرغۇنلىغان كېلىشىملەر ئېلىپ بېرىلدى ئەمدى. توختاملار تۈزۈلدى دېگەندەك. تەپسىلاتىغا كىرسەك ناھايىتى ئۇزۇن مەسىلە. بۇمۇ ئەلۋەتتە تۈركىيەنىڭكى نەقەدەر بۇ ھەربىي ساھەدە قانچە كۈچكە ئىگە ئىكەنلىكىنى ئېنىق كۆرسەتكەن نۇقتا بولدى ئەمدى. ھەم بۇ كېلىشىملەرگە قارىساقمۇ تەپسىلاتىغا نۇرغۇن مەسىلىلەر. بۇندىن كېيىنكى باسقۇچتا ياۋروپانىڭكى، ناتونىڭكىمۇ، شۇ مەسىلەن، مارك رۇتتېمۇ ئاشكارىلىتىپ، تۈركىيەدە 3000دىن ئارتۇق مۇشۇ مۇداپىئە ساھەسىدە شىركەت بارلىقىنى، بۇ ناتو ئۈچۈن تۈركىيەنىڭ قانچىلىك ئەھمىيەتلىك ئىكەنلىكىنى قانچىلىغان قېتىم سۆزلىدى ئەمدى. مۇشۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئالغان بولساق. ھەممىسىنى كۆزىگە تىقىپ كۆرسەتتىغۇ ئەمدى. توغرا، بۇ كونسەن، نېمە دەيمىز، ماۋۇ نورمال، يەنى بۇ يادرو قورال ئىشلەتمىگەن جەڭنى قىلىدىغان بولسا، خوش. تۈركىيە مۇشۇ ناتونىڭكى ئىچىدە ھەربىي جەھەتتە، ھەربىي كۈچى جەھەتتە ئىككىنچى ئورۇندا تۇرىدۇ. چۈنكى تۈركىيەدە تېخى يادرو قورال يوق. شۇنىڭغا يادرو قورال ئۇرۇشى بولۇپ قالسا، ئۇ باشقا بىر ئۇرۇش ئەمدى. ئۇ يەر شارى تۈگەيدۇ، ھەممىمىز ئۆلىمىز ئەمدى. خوش. ئۇنىڭدىن سىرت ئەگەردە بىر جەڭ بولۇپ قالسا، تۈركىيەنىڭكى ئارمىيىنىڭكى ئۇرۇش كۈچى بولسۇن، ھەربىينىڭكى نىزامى بولسۇن، نېمە، تالىم-تەربىيە بولسۇن، سانى بولسۇن، ھەممىسى مۇشۇ ناتودىن، ئامېرىكىدىن قالسا ئىككىنچى ئورۇندا تۇرغىنى بۇ ئېنىق بىر ئەھۋال. ئەمدى ياۋروپا دۆلەتلەردە مىسالغا، ئىقتىساد جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن كۈچلۈك بولغان دۆلەتلەر بار. ئەنگلىيە دەيمىز، ماۋۇ گېرمانىيە دەيمىز. تۈركىيەدىن كۈچلۈك، ئەمما بۇلارنىڭكى ھەربىي كۈچى نېمىشقا كۈچلۈك ئەمەس دېگەندە، مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ياۋروپا بەك ۋەيران بولۇپ كەتتى. ئامېرىكا ياۋروپانى قۇتقۇزۇش ئۈچۈن بىر مارشال پىلانى دەپ بىر پىلاننى ئوتتۇرىغا قويدى. بۇ پىلان نېمە دېگەندە، سوۋېتلەرگە قارشى ياۋروپانىڭ ئىقتىسادىنى كۈچلەندۈرۈشكە مەجبۇر. ئەمما بۇ ھەربىي كۈچى ئاجىز بولغاندىن كېيىن، ئامېرىكا بۇ يەردە ھەربىي كۈچى بىلەن بۇلارنى قوغداپ قالسۇن دەپ، مۇنداق بىر چۈشەنچە بىلەن باشلىغان. شۇنىڭغا بۇ ياۋروپانىڭ ئىقتىسادىي تەرەققىياتلار ئامېرىكىنىڭكى باشتا نۇرغۇن ھېلىقى پۇللارنى بېرىپ، بەزى پۇللار ھېلىقى بىكار بېرىلگەن، بەزىلىرى ھېلىقى باج بىلەن بېرىلگەندە، ئەمدى 10 يىل، 20 يىل ئۆتەيدىغان قىلىپ، تۆلەيدىغان قىلىپ، ئاشۇنداق قىلغان. ياۋروپا بۇ ئىقتىسادىنى ئاستا-ئاستا كۈچلەندۈرۈش بىلەن بىرلىكتە ئامېرىكىنىڭ ئارمىيىسىمۇ ياۋروپانىڭ خىلمۇ خىل دۆلەتلەردىمۇ يەرلەشكەن بولدى. 1947دە بۇ سوغۇق ئۇرۇشنىڭكى رەسمىي باشلىغانلىقىنى ۋە 49دا مۇشۇ ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلىرى، بولۇپمۇ ئاتلانتىك نېمە، ئوكيانۇسنىڭ ئىككى تەرەپتىكى دۆلەتلەر بىرلىكتە بىر ھەربىي كۈچنى قۇرمىساق بولمايدىكەن دېگەن چۈشەنچە بىلەن بۇ ھازىرقى بىز دەۋاتقان ناتو قۇرۇلدى. يەنى قانداق بولدى دېگەندە، ناتو ياۋروپا مۇشۇ دۆلەتلەرنىڭكى خەۋپسىزلىك جەھەتتە، ھەربىي نېمە، مۇداپىئە جەھەتتە قوغدايدىغان بىر كۈچكە ئايلاندى. ياۋروپا دۆلەتلىرى بولسا بۇ ئىقتىساد كۈچى بىلەن ئۆزىنىڭكى مۇشۇ جەمئىيەتنى گۈللەندۈرۈش، خەلقنىڭكى ياشاش سەۋىيەنى، يەنى تۇرمۇش سەۋىيەنى ئۆستۈرۈش، سوتسىيال دۆلەت دېگەن ئۇقۇم بىلەن، يەنى ھەربىي جەھەتتە، مۇداپىئە جەھەتتە جىق مەبلەغ سالمىدى. كۆپىنچە زاماندا شۇ ئامېرىكىغا بېقىنىپ قالغان گەپ. ھەم ھەربىي مۇشۇ قورال تېخنولوگىيە جەھەتتىن بولسۇن، مەيلى ئۇرۇش جەڭنىڭكى نەزەرىيەسى، پىلانلىرى بولسۇن، ھەممىسى ئامېرىكىدىن ياردەم ئالغان ياكى ئامېرىكا بۇلارنى بىر شەمسىيەدەك قوغداپ قالغان. شۇنىڭغا بۇ ساھەدە، يەنى ھەربىي ساھەدە ئاجىز ياۋروپا. ئەمدى بۇ ترامپ كەلگەندىن بېرى ئەسلىدە بىرىنچى قېتىم مۇشۇ ھاكىمىيەت بېشىغا كەلگەن چاغدىلا دېگەنتى، بۇ ناتو ئۆزگەرمىسە بولمايدۇ. مۇشۇ مۇداپىئە ئۈچۈن خەجلىگەن پۇلنى كۆپەيتمىسە بولمايدۇ. ئەگەردە كۆپەيتمەيمەن، يەنە مۇشۇنداق ياشايمەن دەيدىغان بولساڭلار، مەن ئامېرىكا بۇ تەشكىلاتتىن چىقىپ كېتىدۇ دېگەن تەھدىتلەرنىمۇ قىلغان. ئىككىنچى قېتىم بۇ ھاكىمىيەت بېشىغا كەلگەن چاغدا تېخىمۇ بۇنى ئېنىق دېيىشكە باشلىدى. بولۇپمۇ بۇ بۇلتۇر مۇشۇ دەنخادا ئېچىلغان ناتونىڭكى بۇ يىغىندا، يەنى ناتو دۆلەتلەر لىدەرلەرنىڭكى يىغىنىدا بىر رەقەمنىمۇ ئېنىق قويۇپ قىلدى. يەنى 2030، 2035گىچە ناتو ئەزا دۆلەتلىرى مۇشۇ دۆلەتنىڭ ئىچكى ئىشلەپچىقىرىش نېمە، مەھسۇلاتىنىڭ كۈچىنىڭ 5%ىنى بۇ چىقىرىش لازىم دەپ. خوش. ھازىر ناتو دۆلەتلەرنىڭكى ئىچىدە 1%گە ئېرىشكەنمۇ بەك كۆپ ئەمەس ئەمدى. كېيىنكى بىر يىلنىڭ ئىچىدە، مىسالغا، گېرمانىيەدەك دۆلەت بىراز ئۆستۈرۈشكە باشلىدى، ئەنگلىيەمۇ ئۆستۈرۈشكە باشلىدى. خوش. پولونىيە دېگەن دۆلەتلەر ئۆستۈرۈشكە باشلىدى. تۈركىيەمۇ كېيىنكى 10 يىلدا مۇشۇ قورال ئىشلەپچىقىرىش جەھەتتە كۈچلەنگەنسېرى بۇنىڭغا سالغان مەبلەغلەرمۇ كۆپەيگەن بولدى. بۇ 5% دېگىنىنىڭ 3.5%ى مەخسۇس مۇشۇ قورال ۋە مۇداپىئە ئۈچۈن خەجلەيدىغان، قالغان 1.5% بولسا مۇشۇ مۇداپىئە بىلەن مۇناسىۋەتلىك بەزى ئىشلەپچىقىرىش مەھسۇلاتلارنى يارىتىش ئۈچۈن خەجلىنىدۇ. بۇ يەردە تېخىمۇ بۇ ئېنىق، رەقەم جەھەتتە ئېنىق كۆرمەك ئۈچۈن بىر ئىككى دۆلەتنىڭ مىسالىنى بېرەي، ئۇ قانچىلىك بىر پۇل بولغانلىقىنى چۈشىنىش ئۈچۈن. مىسالغا، ئامېرىكىنىڭكى مەملىكەت ئىچى بۇ ئىشلەپچىقىرىش كۈچىنىڭكى، يەنى مۇنداق دېگەن چاغدا كىرىم دەيلى. خوش. 32 تىرىليون 385 مىليارد دوللار ئامېرىكا. بۇنىڭكى 5%ى قانچە بولىدۇ دېگەندە، 1 تىرىليون 620 مىليارد دوللار بولىدۇ. بۇ ئامېرىكا ئەڭ كۆپ بولغان. ئەگەردە ئىسپانىيەنى ئالىدىغان بولساق، ئىسپانىيە 2 مىلياردتىن جىق بۇ نېمە، كىرىم بار. بۇنىڭكى 5%ى دېگەن چاغدا 104 مىليارد دوللار بولىدۇ. يەنى 104 مىلياردنى مۇشۇ مۇداپىئەگە خەجلەش لازىم. تۈركىيەنى مىسالغا ئالساق، تۈركىيە 1 تىرىليون 640 مىليارد دوللار GDPسى. ئەمما 5%ى دېگەن چاغدا 82 مىليارد بولىدۇ بۇ. خوش. بۇ يەردە ھوللاندا، يەنى ئۇنىڭكى بىراز ئاز، يەنى ياۋروپا دۆلەتلەرگە قارىغان چاغدا ئۇ كىرىمى، GDP 1 تىرىليون 500 مىليارد ئەتراپىدا. ئۇ ئەگەر 5%نى چىقىرىدىغان بولسا، بۇ 72 مىليارد نۇقتا 5 بولىدۇ. يەنى مۇنداق يىغقان چاغدا بۇ 32 ئەزا دۆلەتلەر ئەگەردە مۇشۇنداق پۇلنى تۆلىسە، نەچچە تىرىليون دوللارلىق بولىدۇ. خوش. بۇ ھېچبىر دۆلەت بۇنداق جىق ھەربىيگە خەجلەيدىغان پۇلنى چىقىرالمايدۇ. مەيلى رۇسىيە، مەيلى خىتاي بولسۇن. شۇنىڭغا بۇ ئەگەردە 2030، 2035تە مۇشۇنچىلىك بىر پۇلنى چىقىرالىسا، بۇنىڭغا قارىتا يېڭى ھەربىي قورال تېخنولوگىيىسى، ھەربىي تۈزۈمى، ھەربىي نەزەرىيەسى، ئۇرۇش نەزەرىيەسى، ھەربىيلەرنى قانداق تەربىيەلەش، بۇلارنى ئوخشاش بىر نىزامدا، ئوخشاش بىر تۈزۈمدە بۇلارنى يېتىشتۈرۈش دېگەندەك مۇشۇ پروگراممىلارنى قىلالىغان تەقدىردە دۇنيادا ئەمدى تارىختىن بېرى دۇنيادا بۇنداق بىر كۈچلۈك بىر ھەربىي كۈچى بولمايدۇ ئەمدى. خوش. بۇ كۈچ بىلەن رۇسىيەنىمۇ توختىتالايدۇ، قورقۇتالايدۇ. ھەمدە كەلگۈسىگە قارىتا خىتايغىمۇ بىر تاقابىل تۇرالايدىغان ياكى خىتايغا بىر ھەربىي جەھەتتىن بېسىم ئىشلىتەلەيدىغان بىر كۈچكە ئايلىنىدۇ. ئەمما بۇ ئەمەلىيلەشەلەمدۇ دېگەن مەسىلە بار. خوش. ھازىردىلا، مەسىلەن، بۇ يىلدىن، بۇ يىلنى قارايدىغان بولساق، يەتتە-سەككىز دۆلەت تېخى 2%گىچە تېخى چىقىرالمىدى تېخى. شۇنىڭغا بەزى دۆلەتلەر بۇنىڭغا قارشى چىقىۋاتىدۇ. مىسالغا، بايا دېگەن ئىسپانىيە دەيمىز، ئىسپانيول دەيمىز. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، ھۇنگارىيە دەيمىز. بۇلار قارشى چىقىۋاتىدۇ. بىز بېرەلمەيمىز بۇنچىلىكنى. بىزگە بولغان تەھدىتنىمۇ كۆرەلمەيۋاتىمىز. رۇسىيە، خىتاي بىزگە قانچىلىك بىر تەھدىت قىلالايدۇ دەپ ئۇنى باھانە قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ترامپ بۇ يىغىنغا بەك ئاچچىقى بارتى، بەك نارازىلىقتى. شۇنىڭغا بۇ، بۇدامۇ كەلمەيمەن، بۇ خەقلەر مېنىڭ دېگەنلىرىمنى قىلمايدىكەن دەپ. ئاخىرى شۇنىڭ بىلەن تۈركىيەدە جۇمھۇر رەئىسى ئەردوغان ماۋۇ ترامپ بىلەن بىر يېقىنلىقى بولغاندىن كېيىن، ترامپنى چاقاسا، ترامپنىڭ كۆڭلىنى بىر ئالسا، كۆڭلىنى بىر ياساپ قويسا، ئۇنىڭدىن كېيىن ما يىغىنما ھەممىمىز بىر سۆز بەرسەك، 2030، 35كىچە مۇشۇ ترامپنىڭ دېگىنىنى قىلساق دەپ ۋەدە بەرگەندىن كېيىن، ترامپمۇ كەلگەن بولدى ئەمدى. ترامپ كېلىپ ئەمدى يىغىنغا قاتناشتى. ھېلىقى ئەڭ مۇھىم يىغىن 3-4 سائەت داۋام قىلدى. ئۇ يەردىن چىققاندىن كېيىن ترامپنىڭ بىر ئىپادىسى بار دەيدۇ. بەك ئىناق ئۆتتى بۇ يىغىن. شۇ. بۇ دۆلەتلەر بەك ئارىسى بەك ئىناقلىقكەن. مەن بۇلارنى كۆرۈپ بەك خۇرسەن بولدۇم دەيدۇ. دېمەككى، بۇ قېتىمقى يىغىنغا بىراز مەمنۇندەك تۇرىدۇ ترامپ. دېمەككى، ئەبەقى دېگەن ئوچۇق پىلانلار ۋە يا مەخپىي پىلانلار بۇ يىغىندا ترامپنى مەمنۇن قىلغاندەك بولدى دەپ كۆرسەك بولىدۇ. خوش. خوش، خوش. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، دۇنيا ئىشقىلىپ، ھەم بىز مۇشۇ ناتو باش كاتىپى مارك رۇتتېنىڭكى 6-ئىيۇل كۈنىسى، يەنى ئېچىلىشنىڭكى بىر كۈن بۇرۇن ئاخشىمىسى مۇشۇ ئاخباراتچىلارغا قىلغان سۆزىدىن باشلايلى. ئەلۋەتتە، ئۇزۇن نۇرغۇن سۆزلەرنى قىلدى بۇ يەردە. ناتونىڭ مۇشۇ ئىلگىرىكى يىللاردىكى نېمىلەرنى مۇشۇ سىز دېگەندەك، يۇقىرى سۆزلەپ ئۆتكەندەك، 5%كە چىقىرىش يولىدا نېمىلەرنى قىلغانلىقىنى، قايسى دۆلەتلەرنىڭكى ھازىر ئاكتىپ، مەسىلەن، كانادا، ئۇ بۇ دېگەندەك دۆلەتلەرنىڭكى ھەربىي چىقىملىرىنى ئاشۇرغانلىقى دېگەندەك. ھەم بىزگە ناھايىتى بىر خەتەرلىك دۇنيادا ياشاۋاتقانلىقىنى سۆزىنى بىر خۇلاسىلىسەك ئەمدى مارك رۇتتېنىڭكى قىلغان سۆزىدە. ئىنتايىن بىز خەتەرلىك بىر دۇنيادا ياشاۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن ناتونى جىددىي كۈچلەندۈرۈپ، مۇشۇ ھەر خىل ساھەدە ئەمەلىي كۈچىمىزنى ئاشۇرمىساق، ياشاش نېمىمىز يوق، ۋاقتىمىز يوق دېگەن شەكىلدە نۇرغۇن سۆزلەرنى قىلغان بولدى ئەمدى. مەسىلەن، 2026-يىللا مۇشۇ يىل 258 مىليارد دوللارلىق قوشۇمچە مۇداپىئە مەبلىغى سېلىنغانلىقىنى ۋە بۇنىڭ تېخىمۇ كۆپ داۋاملىشىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتكەن بولدى ئەمدى. سىزچە ئەمدى مۇشۇ يۇقىرىدا سىز بەزى مىساللار بىلەن بىر قانچە مىسال بەردىڭىز ئەمدى. بۇ ئەمەلگە ئېشىپ قاپ قالسا، بۇ خىتاينىمۇ، رۇسىيەنىمۇ تىز چۆكتۈرىدۇ دەپ ئەمدى. بۇ ئەمدى رەسمىي جىددىي شەكىلدە ترامپ تەرىپىدىنمۇ مۇشۇنداق، ناتو باش كاتىپىمۇ بۇنىڭغا ھەرگىزمۇ بۇرۇنقىدەك، بۇرۇنقى يىللاردىكىدەك، ئامېرىكىلا ئەڭ كۆپ مەبلەغنى چىقىرىدىغان، قالغىنى ھېلىقى مۇنداق پاسسىپ تۇرۇۋالىدىغان ئىش ئەمدى يوق بولىدۇ، دەپ بۇنىمۇ باش كاتىپمۇ جىق سۆزلەۋاتىدۇ ئەمدى. ھەم سىز دېگەندەك ئاباي ترامپمۇ مەسىلەنگە چىققاندىن كېيىن، ئاخباراتقا قىلغان گېپىدىمۇ، مەن ئاشۇ مارك رۇتتېغا دېدىم، بۇ يەردە مۇخبىرلار بولۇشى كېرەكتى ئەسلى. ھەممىسى ماڭا ناھايىتى ياخشى ھۆرمەت بىلدۈرۈپ، دەپ خوش بولغانلىقىنى دېدىغۇ، كاشكى ئاخبارات بولغان بولسا، بۇ مەنزىرىنى بىر كۆرگەن بولسا دەپ، ئۆزىنىڭ خوش بولغانلىقىنىمۇ دېدى ئەمدى. مۇشۇنچىۋالا كۈچ، مۇشۇنچىۋالا ھەربىي تەييارلىقلار، ئەمدى ھەقىقەتەن مۇشۇنداق بىر، دۇنيا مۇشۇنداق بىر قورقۇنچ بىر ۋەزىيەتكە كېتىۋاتامدۇ؟ ياكى بىر خىيالىي بىر نەرسىمۇ بۇ ئەمدى مۇشۇنداق؟ دۇنيانىڭ مۇشۇنداق بۇ سۆزلەرگە قارىسىڭىز، خۇددى ئالدىمىزدىكى يىللاردا بۇ تەييارلىقلار، بۇ قورال ئىشلەپچىقىرىش، ھەممە تەرەپتىن مۇشۇنداق دەسمە سېلىپ زاۋۇتلارنى تېخىمۇ كۆپەيتىش دېگەندەك ئوتتۇرىغا قويۇلغان بۇ نەرسىلەر، يەنى ئالدىمىزدىكى يىللاردا شۇنچىلىك بىر قاراڭغۇ بىر نەرسىگە كېتىۋاتامدۇ دۇنيا؟ ياكى بىر كۆپتۈرۈم بارمۇ بۇنىڭدا؟ سىز قانداق قارايسىز مۇشۇ مارك رۇتتېنىڭ بىرىنچى سۆزلىرىدىكى بىز ئالغان بۇ نۇقتىلارغا؟ ئەمدى ھەممە دۆلەت ياكى تەشكىلاتلار مۇشۇ تەھدىت دېگەن مەسىلىگە قارىغان چاغدا مۆلچەرلەيدۇ. يەنى راست ئاشۇنداق بىر نەرسە بولىدۇ ئەمەس، ئېھتىمال بولىدۇ دەپ ئۇنىڭ تەييارلىقىنى قىلىدۇ. چۈنكى ۋەقە بولۇپ بولغاندىن كېيىن تەييارلايمەن دېسەڭ، ئۇ ۋاقتىدا كەچ قالىسەن. خۇددى يامغۇر يېغىپ بولغاندىن كېيىن، ئۇ يامغۇرلۇقنى بازاردىن نەدىن ئېلىپ، قايسى كوچا، قايسى دۇكاندا ئالىمىز دەپ پىلانلىساڭ، كەچ قالىسەن. ئاشۇنىڭغا ئوخشاش. شۇنىڭغا بۇ خىل خەۋپسىزلىك جەھەتتىكى تەھدىتلەرنى نورمالدا بەزى دۆلەتلەر 10 يىللىق، 20 يىللىق، 50 يىللىق دەپ پىلانلايدۇ بۇنى. يەنى 50 يىلدىن كېيىن نېمە بولىدۇ دەپ. بۇ يەردە مەن بىر مىسالنى بېرىپ ئۆتۈپ كېتەي. بۇ 1947دە بۇ فاشىزمگە قارشى ھەم سوۋېتلار ھەمدە ماۋۇ ياۋروپا، ئامېرىكا دۆلەتلەر، بۇلار ھېلىقى ئىتتىپاقداش دۆلەت بولغانتى. ئەمما 45-يىلدىن كېيىن ئاستا-ئاستا بۇ ئارىسىندىكى بۇ ئىككى رېجىم بولغاچقا، بىرسى كوممۇنىزم، بىرسى كاپىتالىزم دېگەندەك، ئارىسىندا بۇنداق بىر پەرقلىق بولغاچقا، ھەمدە بۇ سوۋېتنىڭكى مۇشۇ ئوتتۇرا ۋە شەرق ياۋروپا دۆلەتلەرنى ئۆزىنىڭكى سوۋېت نېمە رامكىسىغا ئېلىش ئۈچۈن تىرىشىشنى باشلىغاندىن كېيىن، ئىككى تەرەپنىڭ ئارىسى بۇزۇلدى. بۇ 1947-يىلدا ئۆز ۋاقتىدا مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋاقتىدا ئەنگلىيەنىڭ باش ۋەزىرى بولغان چۇرچىل، ئۇ ۋاقتىدا 47-يىلدا ۋەزىر ئەمەس. ئامېرىكىنىڭكى بىر زىيارەتكە بارغان چاغدا بىر سۆزلىگەن بىر نۇتۇقتا، بۇ تۆمۈر پەردە يېپىلىشقا باشلىدى. ھازىر ئىككى دۇنياغا بۆلۈندۇق دېگەندىن كېيىن، دۆلەتلەر ئارىسىدا ماۋۇ ئىككى تەرەپتە بىر كوممۇنىست تەرەپى ۋە كاپىتالىست يادا ئەركىنلىك دۇنيا تەرەپلەر بىر-بىرسىگە گۇمان قىلىشنىڭ نېمىسىمۇ، ھېلىقى چۈشەنچىمۇ بەك كۆپەيدى. بۇنداق ۋاقتىدا تەبىئىي ھەر دۆلەت قارشىدىكى دۈشمەن دۆلەت نېمە ئىش قىلىدۇ دەپ ئويلايدۇ. بۇ يەردە بىر ھېكايە، ئارقا كۆرۈنۈش بەك جىق، قىسقىلا دەپ ئۆتەي. يەنى بۇ ئامېرىكىنىڭكى سوۋېتلەرگە ئەۋەتكەن ئەلچىخانىدا ئىشلەيدىغان بىرىنچى كاتىپ بولغان جورج كېننەن دېگەن بىر ئادەم بار. مۇشۇ ئامېرىكىنىڭكى مالىيە مىنىستىرلىقى سوۋېتلارنىڭكى بىزنىڭ مۇشۇ ھېلىقى خەلقئارا پۇل مۇئامىلىسى بىلەن مۇناسىۋەتلىك بىر تەشكىلات قۇرساق، سوۋېتلار نېمە دەيدۇ دەپ سوراپ بېقىڭلار دېگەندىن كېيىن، ئەمدى ۋاقتىدا باش ئەلچى يوق بولغاچقا، بىرىنچى كاتىپ بولۇپ بۇنىڭ جاۋابىنى يازىدۇ. يازغاندىن كېيىن بۇ ھېلىقى تېلېگراف بىلەن يوللايدۇ. 8000 خەتلىك بۇ تېلېگراف بولغاندىن كېيىن، بەك ئۇزۇن تېلېگراف بولغاندىن كېيىن، ئۇنىڭ بىر لەقىمىمۇ ئۇزۇن تېلېگراف دېگەن بىر لەقىمى بار. بۇ مەخپىي. شۇ ۋاقتىدا مەخپىي تەبىئىي. بۇ يەردە نېمە دەيدۇ دېگەن چاغدا، سوۋېتلەرگە ئىشەنگىلى بولمايدۇ. بۇنىڭ ئىككى ئەڭ مۇھىم سەۋەبى بار. بىرىنچىسى، بۇ رۇسلار مۇشۇ كېيىنكى 500 يىلنىڭ ئىچىدە كېڭىيىپ ۋە يېيىلىپ، نۇرغۇن رايونلارنى ئالغان. بۇ يېيىلىش داۋام قىلىۋاتىدۇ، جاھانغا ھاكىم بولىمەن دەيدىغان چۈشەنچىسى بار دەيدۇ. ئىككىنچىسى كوممۇنىزم ئىدىيەسى دەيدۇ. بۇ كوممۇنىزم ئىدىيەمۇ يېيىلىدىغان ئىدىيە دەيدۇ. پۈتۈن دۇنياغا ھاكىم بولۇش ئىدىيەسى دەيدۇ. شۇنىڭغا بۇ سوۋېتلار بىلەن خەلقئاراۋى مۇنداق ئىشبىرلىك قىلماق بەك تەس. ئۇنىڭدىن سوۋېتلارنى مۇھاسىرىگە ئېلىپ تۇرۇپ، بېسىم ئىشلىتىپ تۇرۇپ، ھەر تەرەپتىن مۇشۇ قۇرشاپ ئېلىش لازىم دەپ، ئاشۇنىڭغا قارار، ترۇمان ھۆكۈمىتى ئاشۇ قارارغا كېلىدۇ ئەمدى. مىسالغا، بىزنىڭ بىلىدىغان بىر ئىككى مىسالنى بەرسەك، 1947-يىلدا ئامېرىكا ئىچكى موغۇلىستاندا بىر دۆلەت قۇرايلى، تاشقى موغۇلىستان، سوۋېتلارنىڭكى ھىمايە ئاستىدا تاشقى موغۇلىستانغا قارشى دەپ. ئۇنى قۇرالمىدى، چۈنكى موغۇللاردىكى قەبىلە رەئىسلەر كۆپ بولغاچقا، بىر-بىرسى بىلەن چىقىشالماي، ئىتتىپاق قۇرالمىغاچقا، بىر ئومۇمىي دۆلەت قۇرالمىدى. 1949-دا 4-ئايدا شەرقىي تۈركىستاندا دا بىر مۇسۇلمان دۆلەت قۇرايلى دەپ، ئۇنىمۇ قۇرۇپ باقتى، ئۇمۇ بولماي قالدى، چۈنكى 49-نىڭ 4-ئايى ۋەزىيەتلەر بەك باشقىچە ئىدى. بۇ كېيىن، ئۇنىڭدىن كېيىن ۋيېتنامغا كىردى. ۋيېتنام كىرىشنىڭ سەۋەبىمۇ كوممۇنىزمنى بۇ رايونلارغا يېيىلىشنىڭ ئالدىنى ئېلىش دېگەندەك، بىر چۈشەنچە، يەنى بالدۇر ئالغان بىر چۈشەنچە ئەمەلىي ئىجرا قىلغان چاغدا ئۇ باشقا بىر سىياسەتكە ئايلىنىدۇ. سوغۇق ئۇرۇشنىڭكى سوۋېتلارنى، كوممۇنىستلارنى ماۋۇ قۇرشاپ، نېمە، مۇھاسىرىگە ئېلىشنىڭكى چۈشەنچە ئەبەقى دېگەن پەرەزلىكتىن كېلىدۇ. ئەمدى سىزنىڭ سوئالغا كەلسەك، ھازىر بۇ ئامېرىكا ياكى مۇشۇ غەرب دۆلەتلەرنىڭكى بىر ھېس قىلغان تەھدىت بىر قانچە يەردىن كېلىدۇ. بىرسى مۇشۇ رۇسىيە. رۇسىيەگە بولغان كۆز قاراش ئەبەقى مەن دېگەندەك، بۇلار كونا ھېلىقى ئىمپېرىيەلىك ۋاقتىدىكى دۆلەتنى ھېلىقى ئەسلەپ، ئۇنى يېڭىدىن قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ باشقا يەرگە تەھدىت سالىدۇ، بىزگە زىيان بېرىدۇ. ئىككىنچىسى، ئوخشاش مۇشۇنداق چۈشەنچىدە بولغان بىر خىتاي بار. خىتاي بولسا شى جىنپىڭ كەلگەندىن بېرى دەۋاتىدۇ. يەنى خىتاينى يېڭىدىن كۈچلۈك ھالىغا قۇرۇپ چىقىمىز دەيدۇ. يېڭىدىن دېگەن ۋاقتىدا كونىسى بار دېگەن گەپ، شۇنداقمۇ؟ كونىسى بار دېگىنى ئەمدى خىتاينىڭ تارىختا ئەڭ كۈچلۈك ۋاقتىنى ئەسلەپ تۇرۇپ، بۇنىڭدىن كېيىن خىتاي ئاشۇنداق بولىدۇ دەپ. شى جىنپىڭنىڭكىمۇ مۇشۇ 2017-دە پارتىيىنىڭ 19-قۇرۇلتايدىمۇ ئۆزىنىڭ ئۈچ باسقۇچلۇق بىر ئىستراتېگىيە پىلانىنى ئوتتۇرىغا قويغان. يەنى 2035، 2020-دە ئۇ ھېلىقى نامراتلىقنى يوقىتىمەن دېدى. 2035-تە دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلىتى بىلەن، بۇ ئىسمىنى بەرمىگەن بولسىمۇ، ئامېرىكا شۇ. ئامېرىكا بىلەن تەڭ بولىمىز دەيدۇ. 2049-دا جاھانگىر دۆلەت، يەنى دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەت بولىمىز دەيدۇ. بۇلارنى قوشقان ۋاقتىدا خىتاي كۈچلەنگەنسېرى ئەتراپقا يېيىلىدىغانلىقىنى، ئېچىلىدىغانلىقىنى، ئىشغال قىلىشنى باشلايدىغانلىقىنى، ئۇنىڭغا ئەگىشىپ تايۋان تارىختىن بېرى مېنىڭكى. ئۇنىڭدىن كېيىن مانا ژاپونىيەنىڭكى بىر ئاراللىرى بار. ژاپونلار سەنكاكۇ دەيدىغان، خىتايلار دياۋيۇداۋ دەيدىغان. ئۇ ئارالنى ئالىمەن دەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ جەنۇبىي شەرق ئاسىيا دۆلەتلەر بىلەن ماۋۇ دېڭىز چېگرا ئىختىلاپلىرى بار. ھەممە يەر مېنىڭكى دەيدۇ. بۇنداق بىر نىيىتى بولسا، بۇمۇ تەھدىت يارىتىدۇ. يەنى ئاسىيا تىنچ ئوكيانۇستا بۇنى قىلىدۇ دەپ ئويلايدۇ ئەمدى. ھازىرقى خىتاينىڭكى قورال كۈچى بىلەن، يەنى بارغانسېرى قورال كۈچىمۇ كۈچلىنىۋاتىدۇ. سان جەھەتتىن ئامېرىكىنىمۇ ئېشىپ كېتىپ بارىدۇ. ئەمدى ئاۋۇ سۈپەت جەھەتتىن تېخى ئاشالمىغان بولسىمۇ، يەنى تېخنولوگىيە جەھەتتىن ئاشالمىغان بولسىمۇ. ئۇنىڭدىن قالسا، مىسالىغا، ماۋۇ ئىران. ئىرانمۇ مۇشۇ قەدىمىي ساسانىي دۆلىتىنىڭ بىر ئەسلىشى بار. مۇشۇ ساسانىي دۆلەتنىڭكى كۈچىنى يېڭىدىن قۇرۇپ چىقىش ۋە ساسانىينىڭ ئىگە بولغان ئاشۇ دۆلەت توپراقلارغا ئىگە بولىمەن دەيدۇ. خوش. شۇنىڭغا بۇ خىتاي نېمە، ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەرنىڭ نېمە، ئېڭىدا مۇشۇ كۈچلەر ۋە بۇ كۈچلەرگە قوشۇمچە بولغان، مىسالغا، شىمالىي كورېيە دەيمىز ياكى باشقا خىتاي بىلەن يېقىن بولغان دۆلەتلەر بارغۇ. خىتاي ھېلىقى جەنۇبىي، گلوبال جەنۇب دۆلەتلىرى دەيدىغان بىر قوشۇننى قۇرۇۋاتىدۇ. خۇددى ماۋزېدۇڭ ئۈچىنچى دۇنيا دەۋلەتلىرىنى قۇرغاندەكچۇ. ئاشۇنىمۇ قىلىۋاتىدۇ. بۇ ھەممىسى كېلىپ مۇشۇ غەرب دۇنياسىنى يىقىتىدۇ، ئامېرىكىنىمۇ يىقىتىدۇ. غەرب مەركەزلىك بىر دۇنيا مەدەنىيىتىنى يوقىتىدۇ دەيدىغان بىر خەۋپنى ھېس قىلىۋاتىدۇ. ئەسلىدە بۇ تەييارلىقلار ئەبەقە مەن دېگەن ئاشۇ خەۋپلەرگە قارشى بالدۇر تەييارلىقنى باشلاۋاتىدۇ. بايا دېگەندەك، بۇ ئىش تېخى 2035تە تېخى تەييار بولىدۇ. 2035 شۇنداقلا خىتاينىڭكى ھېلىقى ئەڭ چوڭ دەۋلەت بىلەن تەڭ بولىمىز دېگەن يىلىدۇر. شۇ. نۇرغۇن دەۋلەتلەرنىڭكى ئىقتىسادىي تەرەققىياتنىڭكى، نېمە، نىشانىمۇ 2030، 2035. بۇ سئۇدى ئەرەبىستاندىن، نېمە، ئۆزبېكىستانغىچە، خىتايدىن ماۋۇ باشقا مېكسىكاغىچە مۇشۇنداق پىلانلىرى بار. شۇنىڭغا 2030، 2035 دۇنيانىڭكى يېڭى، تەكرار بىر ئۆزگىرىش بولىدىغان بىر دەۋر. بۇ دەۋرنى يالغۇزلا غەربلىكلەر بىلەمدۇ؟ يوق. خىتايمۇ بىلىدۇ. مىسالىغا، بۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن ئەۋۋەل، بۇ شى جىنپىڭ بىلەن پۇتىننىڭ مۇنداق ھېلىقى زىيارەتلىرى بارتى. بىر زىيارەت بولسا، مۇشۇ شى جىنپىڭنىڭكى رۇسىيە زىيارىتى بارتى. ئۇ زىيارەتتە ھەم، نېمە، مۇناسىۋەتلەرنى قانداق كۈچلەندۈرىمىز دەپ مۇزاكىرە قىلغان بولسا، بىرلىكتە، يەنى ئۆزىنىڭ ئىپادىسى شۇ، دۇنيا 100 يىللىق ئۆزگىرىشقا قاراپ مېڭىۋاتىدۇ دەيدۇ. بۇ 100 يىللىق ئۆزگىرىشكە قارشى تاقابىل تۇرۇش ئۈچۈن بىز ئىككىمىز بۇ زىچ بىر ھەمكارلىق قىلىش لازىم دەۋاتىدۇ. ۋە شى جىنپىڭنىڭ تولا دەيدىغان گېپى بولۇپ قالغان، يەنى 100 يىللىق ئۆزگىرىشلەر دەپ. يەنى 100 يىلدا ئۆزگەرمەيدىغان بىر خەۋپ ئالدىمىزدا كېلىۋاتىدۇ دېگەن بىر نېمىدە، چۈشەنچىدە. شۇنىڭغا شىمالىي كورېيە بولسۇن، يادرو قورالىنى ئىشلەپچىقىرىشنى تېزلەشتۈرۈۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ قىتئەلەر ئارىسى، قىتئەلەرگە ئۇرالايدىغان مۇشۇ نېمە، راكېتلارنىمۇ ئىشلەپچىقىرىۋاتىدۇ، باشقۇرۇلىدىغان. بۇنىڭغا ئەگىشىپ ئىرانمۇ بۇنى قىلىۋاتىدۇ. دېگەندەك، بەزى دۆلەتلەر مەخپىي بۇ ئىشنى ئېلىپ ماڭساق بولامدۇ دەيدىغان چۈشەنچىدە. مىسالغا، جەنۇبىي كورېيە دەيمىز، تايۋان دەيمىز، ژاپونىيە دەيمىز، ئىسرائىل قىلغان بولسىمۇ دېمەيۋاتىدۇ. دېگەندەك، نۇرغۇن دۆلەتلەر ئاشۇ بىر قاتتىق ئۆزگىرىشتە يېڭىلىپ قالمايلى دەپ، ھەم ھەربىي جەھەتتىن، ھەمدە دىپلوماسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تېخنولوگىيە جەھەتتىن ئۆزىنى نېمە، تەرەققىي قىلدۇرۇشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ. تۈركىيەمۇ شۇنداق. يەنى كېيىنكى 10 يىلدا مۇشۇ قورال ئىشلەپچىقىرىشتا تېز قەدەملەر بىلەن يېتىشىپ كەلگەن بولسا، بۇنىڭ سەۋەبىمۇ بىرسىمۇ مۇشۇ ئەمدى. خوش. خوش، خوش. ھەقىقەتەن تەپسىلىي جاۋاب بەردىڭىز، رەھمەت سىزگە ئەمدى. يەنە مۇشۇ مارك رۇتتېنىڭ سۆزلىرىنىڭ ئىچىدىن يەنە دىققىتىمىزنى تارتقان نۇقتىلار، ئەلۋەتتە. ھازىر بىز دۇچ كېلىۋاتقان بېسىم ھەقىقىيدۇر. بۇ رۇسىيەدىنمۇ كېلىۋاتىدۇ دەپ داۋام قىلغان سۆزنىڭ ئىچىدە، مەسىلەن، ھازىرقى مۇشۇ ئاخىرقى ئايلاردا جەڭ مەيدانىدىكى ۋەزىيەتنى ئۇكرائىنانىڭ ھازىر جىددىي شەكىلدە ئۆزگەرتىۋاتقانلىقىنى تىلغا ئالدى. بىز ئۇكرائىنانىڭ، ناتو بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇكرائىنانىڭ ئارقىسىدا باشتىن ئاخىر تۇرىمىز دەپ، ھەتتاكى ئاخىرقى باياناتنامىسىدىمۇ ئۇكرائىنامۇ جىددىي بىر نەتىجە بىلەن چىقتى دېسەك بولىدۇ ئەمدى. 70 مىليارد ياۋرو ياردەم قىلىدىغان بولدىغۇ ئەمدى. مۇشۇ شەكىلدە ئەمدى ھەتتا مۇشۇ رۇسىيەنىڭكى مۇشۇ ئاخىرقى ئايلاردا، مەسىلەن، ئۆتكەن ئاينىڭ گېپىنى قىلدى مارك رۇتتې بۇ سۆزىدە. بىر ئاينىڭ ئىچىدە 35 مىڭ ئەسكىرىدىن ئايرىلدى دەپ، مەسىلەن. بۇ ئىلگىرىكى ئايدا 30 مىڭتى، ئۇنىڭ ئالدىدا 20 نەچچە مىڭتى دېگەندەك. مۇشۇ ھەر ئايدا مۇشۇ دەرىجىدە ئەسكەرلىرىدىن ئايرىلىپ قېلىۋاتقان رۇسىيە بولسا، مەسىلەن، خىتاي ھەققىدىمۇ گەپ قىلدى، ئۇنى مەن كېيىنكى سوئالىمدا سوراي. ئەمدى رۇسىيە مۇشۇنداق جىددىي شەكىلدە تۈگەۋاتقان بولسا، ئاجىزلاۋاتقان بولسا، بۇنچىلىك تەييارلىقلار، ناتونىڭ ئۆزىنىڭ 32 ئەزاسى بولغان بولسا، مۇشۇنچىۋالا 5%كە چىقىرىمىز بۇنى دەپ، مۇشۇ مەيلى تۈركىيەنىڭ مۇداپىئە ئىشلەپچىقىرىش ساھەلىرىدە نۇرغۇنلىغان توختاملارنى قىلدى. ئالدىمىزدىكى يىللاردىن بۇ ئۈزلۈكسىز داۋام قىلدى دەپ. بۇ تەييارلىقلارنىڭ ھەممىسى مۇشۇنداق كۈندىن كۈنگە قانسىراۋاتقان، يوقىلىش گىردابىغا بېرىۋاتقان رۇسىيە ئۈچۈنلا بولماسلىقى كېرەك ئەمدى. ئۇنىڭ كەينىدە كوممۇنىزمغا قارشى قۇرۇلغان ناتودەك بىرنىڭكى ئىككىنچى بىر قەدەمدە خىتايدىن ئىبارەت كېلىۋاتقان، ھەتتا ھازىرمۇ رۇسىيەنىڭ كەينىدە تۇرۇۋاتقان بىر كۈچ ئۈچۈنمۇ ھازىرلىق دېيىشكە بولامدۇ بۇنى؟ توغرا، شۇنداق بولىدۇ. ما رۇسىيەنى دېسەك، بۇ رەقەمنى ئېنىق بىلمەيمىز، قانچىلىك ئادەم ئۆلۈۋاتقانلىقىنى. خوش. ئەمما بۇ قېتىمقى 4 يىللىق ئۇرۇشتا بىرىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى نېمىسىندىنمۇ ئۇزىيىپ كەتتى ئەمدى. ئەگەردە 5 يىلنى توشاپ كەتسە، مۇشۇ كېيىنكى 200 يىلنىڭ ئىچىدە ئەڭ ئۇزۇن جەڭ بولىدۇ. جەڭنىڭ ئۇزۇن بولغانلىقىغا قارىغاندا ئۆلگەن كىشىمۇ كۆپ بولىدۇ ئەمدى. خوش. رۇسىيەدە ئۆلگەن كىشىلەرنىڭكى كۆپ بولغانلىقىنى نۇرغۇن نېمىلەرمۇ، مىسالغا ئەنگلىيە بولسۇن، ئامېرىكا بولسۇن، بىر قانچە دۆلەتنىڭ ئىستىخبارات تەشكىلاتى بۇنى ئانچە-مۇنچە ئېلان قىلىۋاتىدۇ. خوش. ھەمدە رۇسىيەدە بۇ جەڭدە ئۆلگەن كىشىلەرنىڭكى بىر قىسمى، يەنى يېرىمىغىچە كۆپ قىسمى رۇس بولمىغان مىللەتلەردىن. بولۇپمۇ مۇشۇ تۈركىي خەلقلەر، مىسالغا، ئاشۇ يىراقتىكى ياقۇتلار بولسۇن، ساھالار دەيمىزغۇ. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ سىبىرىيەدىكى تېلېئوتلار بولسۇن، ئالتايلىقلار بولسۇن، تۇۋالار بولسۇن دېگەندەك نۇرغۇن تۈرك مەنشەيلى، يەنى يىلتىزى تۈرك بولغانلار جىقراق بۇ يەردە ئۆلۈپ كېتىپ بارىدۇ. ئۇلارنىڭ سانى زاتەن ئاز، جىق ئەمەستى. ئۇلارمۇ جىق ئۆلۈپ كېتىپ بارىدۇ. ئۇنى ئاز دەپ شىمال كورېيەدىن ئەسكەر ئەكېلىپ ئۇرۇشۇۋاتىدۇ. ۋە ئۇرۇشقانسېرى ھەم بۇ ئىقتىساد جەھەتتىن، ھەم ئىنسان ئۆلۈم جەھەتتىن، ھەمدە پۇتىننىڭكى توغرا باشقۇردىمۇ، ياخشى باشقۇردىمۇ ئەمەسمۇ دېگەن گۇمانلىقلارنىمۇ كۆپەيتىۋاتىدۇ ئەمدى. خوش. يەنى پۇتىننىڭكى 20 نەچچە يىل باشقۇرۇپ كەلگەن رۇسىيەنى ماۋۇ جەڭ بىلەن ئىمتىيازىنىمۇ بۇزۇپ قويىدىغان ئەھۋاللارمۇ پەيدا بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ رۇسىيە ئەمدى ئۇكرائىنانى يېڭىش ئۈچۈن يېڭى قوراللارنى ئىشلىتىش لازىم، ئەمما ئىقتىساد بۇنىڭغا يار بەرمەي قالسا، بۇنى ئىشلەپچىقىرىشمۇ، باشقا قوراللارنى ئىشلەپچىقىرىشمۇ تەس بولۇۋاتىدۇ. ھەمدە بايا سىز دېگەندەك، بۇ ئۇكرائىناغا ياردىممۇ بولۇۋاتىدۇ. پۇل ياردىمى دەيمىز، تېخنولوگىيە ياردىمى دەيمىز. بۇداقى ناتو يىغىنىدا ماۋۇ نېمە، پىرېزىدېنت ترامپمۇ دېدى، بۇ بەزى راكېتلارنىڭكى ئىشلەپچىقىرىش ھەققىنى نېمىگە، ئۇكرائىناغا. ئۇكرائىناغا بېرەيلى. بىز سېتىپ بەرمەيلى، ئۆزۈڭ ئىشلەپ چىقار دەيدۇ. خوش. بۇنىڭغا پۇل لازىم. پۇل ياۋروپا بىرلىكىدىن كېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى مۇشۇ 4 يىلدىن بېرى بۇ ئۇكرائىنامۇ، بولۇپمۇ مۇشۇ درون بىلەن ئۇرۇش قىلىش، جەڭ قىلىش جەھەتتە خېلى بىر تەجرىبە ئالغان بولدى. ۋە ئىشلەپ چىقارغان قوراللىرىنىمۇ باشقا دۆلەتلەرمۇ سېتىپ ئېلىشقا باشلىدى. يەنى بۇ جەھەتتە ئىلغار دېگەن گەپ. ئەگەردە ئۇكرائىناغا يەنە پۇلنى تەمىن قىلىپ بەرسە، ياردەم قىلىپ بەرسە، ئۇنىڭدىن كېيىن قورال، بەزى قورال، بولۇپمۇ ھاۋا ساھەسىگە جاۋاب بېرەلەيدىغان قوراللار، مىسالغا، رۇسىيەنىڭكى ئىلغار باشقۇرۇلىدىغان بومبىلارنى ئاتقان بولسا، بۇ ھاۋادىلا ئۇنى ھەل قىلالىغان بولسا، بۇنىڭدىن كېيىن ئەمدى ئۇكرائىنا كۈچلىنىدۇ. ئەگەردە ئۇكرائىنا رۇسىيەنىمۇ توپراقتىن قوغلاپ چىقىپ كەتكەن تەقدىردە دەيلى، ئۇ ۋاقتىدا ناتوغا قېتىلىدىغان يەنە بىر ھەربىي كۈچ پەيدا بولىدۇ. بۇ ئۇكرائىنا ئارمىيىسى ياۋروپانىڭ قالغان دۆلەتنىڭ ئارمىيىسىدىنمۇ كۈچلۈك بىر ئارمىيە بولىدۇ. يەنى بۇ تۈركىيە، ئامېرىكا ۋە ئۇكرائىنا بولىدۇ ئۇ ۋاقتىدا. خوش. بۇنداق بىر ئەھۋال پەيدا بولۇپ قالسا، ئەمدى رۇسىيەنىڭكى ئىشى تېخىمۇ قىيىن بولىدۇ. ناۋادا مۇشۇ پەرەز قىلىنمىغان بىر ۋەقەلەر دەيمىزغۇ، مىسالغا، پۇتىننىڭ ئاغرىپ ياكى سۇيىقەست بىلەن ئۆلۈپ كېتىشى ياكى رۇسىيەدە بىر ئىنقىلاب باشلاپ كېتىشى. چۈنكى رۇسىيەدە مۇشۇنداق قىيىنچىلىق ئۇچرىغان چاغدا تولىمۇ ئىنقىلاب ياشىنىدىغان بىر يەرچۇ. مىسالغا، 1905 دەيلى، 1917 ئىككى قېتىم ئىنقىلاب بولدى دېگەندەك. خوش، خوش. بۇ ھەممىسى ھېلىقى سىرتتىكى جەڭنى ئۇتتۇرۇۋەتكەندىن كېيىن باشلىغان بىر نېمىدە ئەمدى ئىنقىلاب ھەم. بولماي قالسا، مەنچە بۇ جەڭ تېخى داۋام قىلىدىغاندەك تۇرىدۇ، يەنى ئۇكرائىنا جېڭى. چۈنكى ئۇ ئۇكرائىنانى ھازىرچە ھەل قىلالمايدىغان ئوخشايدۇ. خىتاينىڭكى رۇسىيەگە قىلىدىغان ياردىمى مۇشۇنچىلىك ئەمدى. بۇنىڭدىنمۇ جىق ياردەم قىلسا، ئۇ ۋاقتىدا رۇسىيەنىڭكى ھېلىقى شېرىك دۆلىتى ياكى ماۋۇ مۇتتەپىق ياكى ئىتتىپاقداش دۆلىتىگە ئايلىنىپ، رۇسىيەگە قارشى بولغان غەربلەر خىتايغىمۇ رەسمىي قارشى ھېلىقى نېمە، فېئىلەن، يەنى ھەرىكەتنىمۇ باشلايدۇ دېگەن گەپتە. ھازىر ھېلىقى دىپلوماسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن بېسىم ئىشلىتىۋاتىدۇ خىتايغا. شۇنىڭغا خىتاينىڭ قىلالايدىغىنى ئاشۇنچىلىك. ئەمدى رۇسىيە قايسى دۆلەتتىن يەنە دەستەك ئىستىيەلەيدۇ؟ مىسالغا دەيلى، تاشقى موڭغۇلىستان دەيمىز، ماۋۇ ھىندىستان دەيمىز، باشقا كىم بار؟ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرمۇ جىق قىلىپ بېرەلمەيدۇ ئەمدى. ئىككى تەرەپ ھېلىقى تەڭ سەۋىيەدە مۇشۇنداق توقۇنۇشۇپ قالغان چاغدا، ۋەزىيەت ئۇزىيدۇ دېگەن گەپ. بارغانسېرى ماۋۇ ناتو يادا ياۋروپا دۆلەتلىرىنىڭ ھازىرقى پىلانلاۋاتقان مۇداپىئە جەھەتتىكى كۈچىنى كۈچلەندۈرۈشكە ۋاقىت قازىنىپ بەرگەن بولىدۇ. يەنى ۋاقىتنى پەيدا قىلىپ بەرگەن بولىدۇ. ھەمدە رۇسىيەنى ئاشۇ ئۇكرائىنادا ھېلىقى تۇتۇپ تۇرغان بولىدۇ. ياكى ئۇكرائىنانىڭكى پاتقاقنىڭ ئىچىگە پاتتۇرۇپ قويغان بىر رۇسىيە بولىدۇ. بۇ ۋەزىيەت ياۋروپا دۆلەتلەرگە بىر ۋاقىت، زامان، پۇرسەت يارىتىپ بەرگەن بولىدۇ. شۇنىڭغا بەزى دۆلەتلەر بۇنى خالايدۇ، يەنى بۇ جەڭ بىراز ئۇزىسۇن، بىزمۇ ئانچە-مۇنچە ياردەم قىلايلى دەپ. ئەمدى بەزى دۆلەتلەر چاققانراق تۈگىسە بولاتتى، ئىقتىسادىمىزغىمۇ زىيان بېرىۋاتىدۇ، خەلقىمىزمۇ بىئارام. مىسالغا، رۇسىيەگە يېقىن بولغان ياۋروپا دۆلەتلەر بار. ئاۋۇ بالتىق دېڭىزىدىكى ئۈچ دۆلەت دەيمىز. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ شىۋېتسىيە دەيمىز. ماۋۇ نېمە، رومانىيە، بۇلغارىستان، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ بېلاروسىيە، ئۇنىڭغا بىراز يېقىن دۆلەتلەر رۇسىيەگە. چاققانراق تۈگىسە دەيدۇ. ئەمما دەيدۇ، بۇ چاققانراق تۈگىسە، ئەگەردە رۇسىيە ئۇتقان بىر شەكىلدە تۈگىگەن بولسا، بىزنىمۇ ئىشغال قىلىدۇ دەپ، يەنى بىر چەتتە ئۇنىڭغىمۇ ئەنسىرەۋاتىدۇ. پولونىيە مىسال. شۇنىڭغا بۇ بىر مۇرەككەپ بىر ئەھۋال مەۋجۇت. پۈتۈن بۇ نېمە ئەھۋال، بۇ جەڭنىڭ بىراز ئۇزۇن ئىشارەت قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمدى ناتو ما قېتىم خىتاينىڭكى، ما قېتىم يىغىننىڭكى خۇلاسىسىدا نېمە، خىتاينىڭ ئىسمىنى بەرمىدى. بايا سىز دېگەندەك، ماۋۇ ناتو يىغىنىدىن ئەۋۋەل ناتونىڭكى باش سېكرېتارى رۇتتېنىڭكى بىر نېمە، ماۋۇ جەنۇبىي كورېيە، ژاپونىيەنىڭكى مۇداپىئە ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىرى بىلەن كۆرۈشكەن ئەھۋال بار. ۋە ئۇ كۆرۈشكەن ۋاقتىدا خىتاي مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدا بىر ئاتوم بومبىنى توشۇيالايدىغان بىر باشقۇرۇش بومبىنى سىنىقىنى قىلدى. ھە. بۇنىڭغا باغلاپ رۇتتې دېدى، كۆردۈڭمۇ؟ مۇشۇنداق خىتايمۇ نېمە، دۇنيانىڭ تىنچلىقىنى تەھدىت قىلىۋاتقان بىر دۆلەت. شۇنىڭغا بىز ناتو پلاس 4 دەيدىغان بىر پىلانى بار. بۇ نېمە دېگەندە، ناتو 32 دۆلەت پلاس تۆت دۆلەت. يېڭى زېلاندىيە، ئاۋسترالىيە، ژاپونىيە، جەنۇبىي كورېيە. بۇ ئەسلىندە ناتونىڭكى ئاسىيادىكى شېرىك قوشۇنى. توغرا. يەنى ھازىر ئېنىق دېمىگەن بىلەن، ئەتىگۈن ئۇنى بەلكى ئىسمىنى ئېنىق دېيىش مۇمكىن. بۇ بولسا ئاسىيا ناتوسى بولىدۇ. ھە، ھە. تۆت دۆلەت. ۋە تۆت دۆلىتى بىلەن بىرلىكتە ھەم قاتناشتى ۋەكىللىرى. ۋەكىللەر قاتناشتى. بەلكى باشقا دۆلەتلەر، ئاسىيادىكى باشقا دۆلەتلەر قېتىلىپ بىر ھەربىي مۇداپىئە كۈچىنىمۇ قىلىش مۇمكىن ۋە روتى ئۇ كۈندە يەنە دېدى، يەنى ترانس ئاتلانتىك، يەنى ئاتلانتىك دېڭىزىنىڭكى ئىككى تەرىپىدىكى دۆلەتلەرنىڭ مەنپەئەتى بىلەن ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى دۆلەتنىڭ مەنپەئەتلىرى بىلەن بىر-بىرسى بىلەن مۇناسىۋەتلىك دەيدۇ. شۇ. يەنى ئۇندىن ئەۋۋەل، بىر نەچچە يىل ئەۋۋەل ناتو بىر 2030 دوكلاتى دەيدىغان بىر دوكلاتنى ئېلان قىلغان. بۇ دوكلاتتا ناتونىڭ كەلگۈسىدىكى رەقىب دۈشماننى رۇسىيە ۋە خىتاي دەپ كۆرسەتكەن. خىتاي بەلكى بىزدىن يىراق دەيدۇ، ئەمما خىتاينىڭكى تەسىر كۈچى، يەنى مەنپىي تەسىر كۈچى ما ئوتتۇرا دېڭىزغا كەلدى دەيدۇ، ئافرىقىغىچە كەلدى دەيدۇ ۋە بۇ نېمە، باشقا رايونلارغىمۇ كېلىپ، بىزنىمۇ تەھدىت قىلىشقا باشلىدى دەپ ئاشۇنداق كۆرگەن. ھە، بۇدا نېمىشقا خىتاينى دېمىدى دېگەندە، بەلكى خىتاينى دەپ قالساق، يىغىننىڭكى ھېلىقى مەركىزىي ماۋۇ تېمىدىن يىراقلىشىپ قالىمىز دەپ ئويلىدىمۇ؟ ياكى خىتاينى ھازىرچە ئوقاتماي تۇرايلى، رۇسىيەنى كۆرسىتىپ تۇرۇپ، رۇسىيەنى ھەل قىلىپ بولغاندىن كېيىن بەرىبىر خىتايغا قارىتىلىمىز دەپ ئويلىدىمۇ؟ يەنى قايسى سەۋەبتىن بىلمەيمەن. ئەمما بايا مەن دېگەندەك، 2030، 2035كە بارغان چاغدا دۇنيانىڭكى ئەڭ چوڭ ھەربىي قوشۇنىنى قۇرۇپ نېمە ئىش قىلماقچى؟ شۇ. ئەگەردە خىتايغا قارشى نېمە قىلمىسا، بىر ئىشقا ياراش لازىم. توغرا. بۈگۈن بۇ جاھاندا مەۋجۇت بولغان ھەر قانداق نەرسە ئېھتىياجدىن تۈپەيلى. ئەگەر ناتو قوشۇنىنىڭ مەۋجۇدىيىتى داۋام قىلىدىغان بولسا، بۇنىڭ بىر ئېھتىياج بولغاچقا مەۋجۇت. مەۋجۇدىيىتى بىر ئېھتىياج. بۇ ئېھتىياج نېمە دېگەندە، بايا مەن دېگەندەك، رۇسىيە، خىتاي، ئىران، باشقا بىر دۆلەتلەر، نېمە، تەھدىت ياراتقان دۆلەتلەرگە قارشى بۇ قوشۇننى كۈچلەندۈرۈۋاتىدۇ. 2035تە ئەڭ كۈچلۈك بىر قوشۇن ھالىغا كەلسە، ئۇنىڭدىن كېيىن بۇ قوشۇن بىلەن جاھاننىڭ تىنچلىقىنى قوغدايمىز دەپ، بەلكى بۇ يامان نىيەتلىك دۆلەتلەر بېشىنى كۆتۈرەلمەيدىغان بىر ھالغا كېلىشى مۇمكىن. خوش. بۇ يالغۇزلا بىر خىل مۇمكىن ئەمدى. خوش. توغرا زادى. دېگىنىڭىزدەك، مارك رۇتتېدىن بىر مۇخبىر مۇشۇ سۆزنى قىلىپ بولغاندىن كېيىن، ئاشۇ خىتاينىڭكى مۇشۇ جەنۇبىي تىنچ ئوكياندا باشقۇرۇلىدىغان بومبا سىناق قىلغانلىقىنى، بۇ مەسىلىگە مۇناسىۋەتلىك سىلەر بىر سۆھبەت، بىر يىغىن ئۆتكۈزدۈڭلارمۇ دەپ سوئال سورىغان ۋاقتىدا، ئاشۇ سىز دېگەن يېڭى زېلاندىيە مىنىستىرى، پىرېزىدېنتى جەنۇبىي كورېيە، ياپونىيە بىلەن بۇ جىددىي بۇ مەسىلىنى دېيىشىۋاتقانلىقىنى، ھەتتا سۆزىدە دېدىكى، خىتاي مەسىلىسىدە بۇنداق سىلىق سىپايە گەپ قىلىشنىڭ زامانى ئۆتتى دېگەندەك بىر ئىپادىنى ئىشلەتتى شۇ يەردە. يەنى خىتايغا ئىشەنمەسلىك لازىم. يەنى نېمە دەيمىز ھېلىقى، كىچىك بالىلار چوڭ ئادەمنىڭ گېپىگە ئىشىنىدىغۇ. ھە، ساددا بولماسلىق كېرەك دېدى-دە ئەمدى ھېلىقى خىتاي مەسىلىسىدە. يەنى بۇنىڭدىن كېيىنكى خىتاي سىياسىتى بەلكى مۇشۇ چۈشەنچە ئۈستىدە بەلكى تەرەققىي قىلىدۇ دەپ ئويلايمەن. شۇ، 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 ھەقىقەتەن. ئىنشاللا بىر خەيرلىك نېمە بولغۇسى، ئىنشاللا بۇ خىتاينىڭكى نېمىسىگە، كۈندىن كۈنگە يولسىزلىشىشىگە قارشى. ئەمدى يەنە مارك رۇتتېنىڭكى مۇشۇ، مارك رۇتتې بىلەن ترامپ ئىككىسى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. بۇ يەردىكى مۇھىم نۇقتىلارغا كېلەيلى. ئاتلاپ-ئاتلاپ كەلمىسەك، ھەقىقەتەن نۇرغۇن سۆزلەر بار ئەسلىدە دېيىلىدىغان. بۇ ئىككىسىنىڭكى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدىمۇ بۇ يەردە ترامپ نۇرغۇن مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. ئەمدى بۇ گرېنلاندىيە مەسىلىسىمۇ جىددىي شەكىلدە ئۇزۇندىن بۇيان تىلغا ئېلىنىپ كېلىۋاتقان مەسىلە. بۇ يەردىمۇ ترامپ قايتىدىن بۇنى جىددىي تىلغا ئالدى. بىزگە كېرەك بۇ يەر. ئۇنىڭ كەينىدىن ھەتتا شۇ سۆزلىگەن نېمىلىرىدە ئەمدى بۇ بىز ئالدۇق ئۇنى ئەسلىدە بۇ دانىيە مەسىلەن ئۆز ۋاقتىدا بۇ ناتسىستلارنىڭكى ئارمىيىسى بىر كۈندىن ئاز ۋاقىتتا ئېلىپ بولغان، تەسلىم بولغانتى ئۇلارغا. بىز ئۇنى قولىمىزغا بىز ئالدۇق، ھازىر بىزگە كېرەك، ئۇلارغا كېرەك ئەمەس ئۇ يەر. بىز قانداق شەكىلدە بولسۇن ئالىمىز دەپ، ئەمەلىيەتتە ناتونىڭ ئىچىدىكى بىر ئىتتىپاقدىشىمۇ بۇ يەردە بار مەسىلە ئەمدى. يەنە بۇ كۈن تەرتىپكە قايتىدىن كەلدى. ھەتتاكى بۇ پاناما ئاراللىرى بولسۇن، بۇ يەرلەرنى خىتاي ۋە رۇسىيەنىڭكى ناھايىتى جىددىي شەكىلدە بۇ يەردە كۈچ كۆرسىتىۋاتقانلىقى، بۇنىڭغا ئەسلا يول قويمايدىغانلىقىنى تىلغا ئالدى ترامپ. سىزچە، بۇندىن كېيىنكى باسقۇچتىمۇ يەنە بۇ گرېنلاندىيەنى چوقۇم ئامېرىكا ئالىدۇ ئۇنىڭ قولىدىن، يا ئۇ شەكىلدە، يا بۇ شەكىلدە دەپ قاراشقا بولامدۇ يەنە؟ چۈنكى ناتو باش كاتىپىمۇ بۇنى قوللايدىغانلىقىنى ئىپادە بىلدۈردى ئەمدى. بۇنداق قىلالمايسەن، ئۇ بۇ دېگەندەك. ۋاقىتتا دانىيەنىڭكى باش مىنىستىرىمۇ بۇ يەرنى خالىغانچە بىرسىگە بېرىدىغان بىر زېمىن ئەمەس دەيدۇ. بۇ زېمىننىڭكى ئىگىلىك ھوقۇقى دانىيەلىك ۋە گرېنلاند خەلقىنىڭكى قولىدا دەيدۇ. دېمەك، بىز بەرمەيمىز دەيدۇ. بۇ يەردىكى بەرمەسلىك، يەنى توپراقنى تارتقۇزۇپ قويمايمىز دەيدۇ. ترامپ دەيدۇ، بىز ئالىمىز دەيدۇ. ئەسلىدە سوغۇق ئۇرۇش ۋاقتىدا ئامېرىكا مىشەدە، يەنى مۇشۇ گرېنلاند ئارالدا ھازىرمۇ بىر كىچىك بىر قوشۇنمۇ بار ئامېرىكىنىڭكى. مەۋجۇت. ھەمدە بۇ بەلكى ترامپ ما قېتىم ماۋۇ نېمە، ھەربىي بادجېتنى ئۆستۈرۈش، خامچوتىنى ئۆستۈرۈشتە بەلكى بىر نەتىجە ئالدى. يەنە بىر يىغىندا بەلكى گرېنلاند مەسىلىسى نېمە، مۇھىم بىر مەسىلە بولىدۇ دەپ ئويلايمەن. بۇداقى ماۋۇ يېپىق يىغىندا نېمە دېيىشتى بىلمەيمەن. ئەمما گرېنلاند مەسىلىسىدە ماۋۇ بىر قانچە نېمە، تەكلىپ بىلەن كېلىش لازىمدى، يەنى ياۋروپا بىرلىكى. مىسالغا دەيلى، مۇشۇ گرېنلاندنى ئامېرىكا ناتو رامكىسىدا ئامېرىكا ئىشلەتسە، يەنى دەپچۇ. ھازىر تۈركىيەنىڭكى ماۋۇ ئىنجىرلىك دېگەن يەردە ئامېرىكىنىڭكى نېمىسى بارغۇ؟ خوش، خوش. بازا بار. بۇ يەرمۇ شۇ ناتونىڭكى رامكىسىدا ئامېرىكىغا كىراغا بەرگەندە ئەمدى. مۇنداق بىر نېمىنىمۇ قىلغىلى بولىدۇ. ئۇسلۇبنى ياكى ماۋۇ ھەم دانىيەنىڭكى ئىگىلىك ھوقۇقى ئاستىدا ناتو دۆلەتلەرنىڭكى ھەربىيلەرنىڭ ئورتاق ئىشلىتىدىغان بىر يەر دەپ قىلسا بولىدۇ. ياكى ئامېرىكىغا 100 يىل كىراغا بەرسە بولىدۇ. دېگەندەك، ھەمدە مەن ھازىر كاللامغا كەلگەننى دەۋاتىمەنغۇ. خوش. مۇشۇنداق نۇرغۇن ئېھتىمال، نېمە، ھەل قىلىش نېمىلەرنى، بۇ سېنارىيونى تەييار قىلىپ كەلسە، مۇشۇنىڭ ئۈستىدە مۇزاكىرە قىلىپ، بىر خىلىنى تاللاپ ياكى ئىككى، ئۈچ خىلنى بىر خىل قىلىپ، ئانداق قىلىپ ھەل قىلسا بولىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭكى ھازىرقى مەن دېگەنلەرنىڭ ئېھتىمالى بىراز يۈكسەك. ھازىر ترامپ دەيدۇ، مەن ئېلىۋالىمەن، مېنىڭ ئامېرىكىنىڭكى زېمىنى بولىدۇ دېگەن گەپ ھەمدە ئاۋۇ ياۋروپا بىرلىكى بولسۇن، دانىيە ئۈچۈن بولسۇن، بەك ئېغىر بىر ئازاب بولىدۇ. ھەر قانداق ھۆكۈمەت بېشىدىكىلەر ھەممەن قوغلىنىدۇ ئەمدى. خوش. سەن ۋەتەن خائىنىلا دەپلا چۈشىدۇ. شۇنىڭغا بۇنىڭكى مۇشۇ بۇداقى ئانكارا ناتو يىغىنى ئوبدان ئېچىلدىغۇ ئەمدى. ھەممىسى نېمە، ناھايىتى قارىغاندا يېپىق يىغىندىمۇ دانىيەمۇ بىر ترامپقا بىر كۈچلۈكرەك گەپ قىلالمىغان ئوخشايدۇ. چۈنكى دېدىغۇ، مەسىلەن، كاشكى مۇخبىرلار بولغان بولسا، مۇ يەردىكى ماڭا بولغان ھۆرمەتنى ما مۇخبىرلار بىر تارتقان بولسا، كۆرگەن بولسا دەپ. ما يىغىندىن كېيىنكى يېپىق يىغىندا. ئەزا دۆلەتنىڭكى لىدەرلىرى بۇ ترامپقا ھۆرمەت قىلمىسا، ترامپ ئانىڭدىن كېيىن شۇ سىلكىپلا كەتسە، ناتومۇ تاقىلىدۇ. ياۋروپا بىرلىكىمۇ ئاجىزلايدۇ. رۇسىيە قارشى تاقابىل تۇرالمايدۇ. خوش. ئۇنىڭدىن كېيىن ما ئۇكرائىنامۇ قولدىن كېتىدۇ. ئۇكرائىنا كەتكەندىن كېيىن ئودېسسا دېگەندىن باشلاپ باشقا يەرگە، مولداۋىيەگە قەدەر ياۋروپاغا كىردى ئەمدى رۇسىيە. چۈنكى پۇتىن دېدىغۇ، سوۋېتتىن ئايرىلىپ كەتكەن توپراقنى بىردىن بىردىن ئالىمىز دەپ. شۇنىڭغا بۇ ئامېرىكا كېتىپ قالسا تېخىمۇ قاتتىق ۋاھىمە بولىدۇ دەپ، ئەمدى خەتەرلىك بولىدۇ دەپ، مۇشۇ ترامپقا بەك ياخشى گەپلەرنى دېيىشىمىز دەپ، ھەممىسى مۇشۇ پىلان بىلەن كەلدى. ۋەدىنىمۇ بەردى، ھېلىقى پۇلنى، شۇ. بادجېتنى ئۆستۈرىمىز، خامچوتنى ئۆستۈرىمىز دەپ. شۇنىڭغا بۇ خۇشال. يەنە بىر قېتىمدا ئەمدى گرېنلاندنى ھەل قىلمىسا، ترامپ يەنە سىلكىپ كېتىمەن دەيدۇ يەنى. ياۋروپا دۆلەتلەر بۇندىن بەك ئەنسىرەيدۇ ئەمدى. ھەتتا مۇشۇ رۇتتېمۇ بۇلتۇرقى يىغىنىدىمۇ ماۋۇ ترامپنى دەدى دېدى ئەمەسمۇ، دادا دېدى. سەن دادا بولغاندىن كېيىن بالىلىرىڭغا ياخشى قارايسەن دەپ، ئاشۇنداق شىلاپ قىلدى. شۇنىڭ بىلەن خەقلەرمۇ شاڭخۇ قىلىپ كەتتىغۇ، داداڭ بولۇۋالدىمۇ. شۇنىڭغا كېلەر يىلنىڭكى مەسىلىسى مۇشۇ گرېنلاند بولىدۇ. گرېنلاند ئاڭغىچە بەلكى ئۇنىڭغىچە بولۇشى مۇمكىن ھەتتا. ياۋروپا، بۇ ناتونىڭ ئىشى ئەمەسقۇ ئەمدى، ياۋروپا بىرلىكىنىڭ ئىشى. بۇلار بەلكى بىر پىلانلارنى قۇرۇپ كېلىشى مۇمكىن. ھېلىقى بايا مەن دېگەن بىر نەچچە، ھېلىقى سېنارىست 1، سېنارىيو 2، سېنارىيو 3 دەپچۇ. مۇشۇنداق بىر نېمىلەرنى قۇرۇپ كېلىپ ۋە مۇزاكىرە قىلىشى ئېھتىمالى بار. بۇنى ھەل قىلمىسا، ناتونىڭ ۋە ناتونىڭكى تاقىلىپ كەتكەندەك ياۋروپا بىرلىكىنىڭمۇ ھېلىقى تاقىلىپ كەتمىسىمۇ ھېلىقى چۈگۈلىدۇ ئەمدى. تاقىلىپ كېتىش ۋە چۈگۈلۈشنىڭ ئارىسىدا ئازراق بىر پەرق بار دەپ دەۋاتىمەن ئەمدى. شۇنىڭغا گرېنلاند دېگەن گرېنلاند مەسىلىسى يامان مۇھىم ئەمدى ئامېرىكا ئۈچۈن. نېمە ئۈچۈن دېگەندە، ئامېرىكىنىڭكى بىر زېمىننىڭ بىر قىسمى بۇ شىمالىي قۇتۇپقا قارايدۇ. شىمالىي قۇتۇپتا رۇسىيە باشتا يېتەكچى بولۇپ، ئارقىسىغا خىتاينى ئېلىپ، بۇ يەرگە ھاكىم بولۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ يەردىكى ھەربىي ھاكىم كۈچى رۇسىيە. خوش. سوغۇق ئۇرۇش ۋاقتىدا بۇ يەرگە نۇرغۇن بازىلارنىمۇ قۇرغان. بەزى بازىلار يوق شۇ ھازىر، ئەمما بەزىلىرى بار. بۇ يەر بەك قاتتىق سوغۇق بولغاندىن كېيىن بازا قۇرۇش، ئايروپىلاننى ئۇچۇرتۇپ، ماۋۇ بەزى ھېلىقى زەمبىرەك ئېتىش، بۇلارمۇ بەك قىيىن بولىدىكەنچۇ سوغۇقتا. ئەمما رۇسىيە بۇ يەرگە ھاكىم بولۇشنىڭكى نېمىسىندە، ھەمدە خىتايمۇ بەك ھەۋەسلىك. شۇنىڭغا بۇ كانادا دەيمىز، ئامېرىكا دەيمىز، بىر قانچە بۇ رايون دۆلەتلەر، بولۇپمۇ ماۋۇ شىمالىي ياۋروپا دۆلەتلەر، ماۋۇ نورۋېگىيە دەيمىز، ماۋۇ شىۋېتسىيە دەيمىز دېگەندەك دۆلەتلەرمۇ ئاشۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك. شۇنىڭغا بۇلار بىرلىكتە مۇشۇ نېمىنى، رۇسىيەگە تاقابىل تۇرساق دەپ. ئەمما ترامپنىڭكى ئېڭىدا بۇ شىمالىي ياۋروپا دۆلەتلەر بىراز ئاجىز دۆلەتلەر. يەنى ھەربىي جەھەتتە. شۇنىڭغا مەن ئۆزۈم چىقىپ قىلمىسام بولمىدى دەپ، مۇشۇ شىمالىي قۇتۇپقا يېقىن ۋە شۇنداقلا ھېلىقى ھەربىي بازا قۇرۇش جەھەتتە مۇۋاپىق بولغان مۇشۇ گرېنلاندنى قولغا چۈشۈرسەك، ھەم ئامېرىكا قىتئەدىن، كانادادىن، ماۋۇ نېمە، گرېنلانددىن، ماۋۇ رۇسىيەنى ۋە خىتاينى ئا رايوندا مۇھاسىرە قىلغىلى بولىدۇ دەپچۇ. ھازىر بىز يەر شارىنى ماۋۇ شەرق، غەرب دەپ مۇنداق كۆرىمىزغۇ، مۇنداق دۈگىلەك قىلىپ كۆرىمىز. ما ئۈست تەرەپ ماۋۇ نېمە، شىمالىي قۇتۇپ. خوش. ھازىر شىمالىي قۇتۇپنى مۇنداق ئالدىمىزغا ئەكېلەيلى، ئايلاندۇرۇپ. شىمالىي قۇتۇپ دۈگىلەك مۇنداق كۆرەيلى. ئۇ يەردە دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەتلەر ھەممىسى ئەشەدە ۋە ئۇنىڭ ئەتراپىدا. خىتايمۇ شۇنداق. ئەگەردە بۇ چوڭ دۆلەتلەرنىڭ ئارىسىدا شىمالىي قۇتۇپتا تىجارەت دەيمىز، ئىقتىساد ھەمكارلىق دەيمىز، ئىشلارنى قىلىپ كەتسە، دۇنيانىڭ ئەڭ چوڭ كۈچى ئەشەدە بولىدۇ ئەمدى. بىرسى ماۋۇ شىمالىي قۇتۇپنىڭ مۇزلىرى ئېرىۋاتىدۇ، قارلىرى ئېرىۋاتىدۇ. خوش. ئىككىنچىسى، ھازىر مۇز تۇتقان ھالدىمۇ مۇزنى قىرىپ سۇندۇرۇپ ماڭىدىغان كېمىلەرمۇ ناھايىتى ئىلغارلاشتى. شۇنىڭغا ئەشەدە بىر يول ئېچىش، يەنى تىجارەت يولىنى ئېچىش بىر گەپ سۆزلەر بولۇۋاتىدۇ. ئەگەردە بۇ تىجارەت يولى ئېچىلىپ قالسا، خىتاينىڭ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىمۇ يېرىمجان بولۇپ قالىدۇ ئەمدى. شۇنىڭغا خىتاي ئاۋۇ نېمە، شىمالىي قۇتۇپ تەرەپتىكى تىجارەت يولىنى يىپەك يولى مۇز يولى دەيدۇ، ھە. مۇز يىپەك يولى دەمدۇ ئاشۇنداق. ئاشۇنداق ئىسىملارنى قويۇپ، خىتاي تىجارەت جەھەتتە دۇنياغا ھاكىم بولىمەن دەپ بىر كويى بار، ئويى بار. يەنە ھازىر شىمالىي قۇتۇپتا بىر مەسىلە چىقمىدى. ئەمما ئەتىگۈن چىقىدۇ دەپ ھازىردىن باشلاپ تەييارلىق قىلىۋاتىدۇ. چوڭ دۆلەتلەر بايا مەن دېگەندەك 10 يىل، 20 يىل، 50 يىل دەپ پىلان قۇرىدۇ. بۇ پىلان ھەر يىلى ھېلىقى ئاپدېيتنى نېمە دەيمىز، يېڭىلايدۇ. يېڭىلىنىپ تۇرىدۇ. يېڭىلىپ ماڭىدۇ. شۇنىڭغا بۇ دۆلەتلەر كەلگۈسىنى ئويلاپ قىلغاچقا، بۈگۈن مۇشۇ گرېنلاندنى ئالسا، ئۇ يەرگە بازىنى قۇرسا، نۇرغۇن ۋاقىت كېتىدۇ ئۇنىڭغا. ئۇ يەرمۇ سوغۇق بىر يەر. شۇنىڭغا مۇشۇ جەھەتتىن، يەنى مەنپەئەت جەھەتتىن، ھەم خەۋپسىزلىك، ھەم ئىقتىساد، ھەم تىجارەت دېگەندەك، بۇ جەھەتتىكى مەنپەئەتتىن تۈپەيلى، سەۋەبتىن شۇ گرېنلاندنى ئامېرىكا چوقۇم ئالىمەن دەۋاتىدۇ دەپ ئويلىدىم. خوش. خوش، خوش، خوش. دوكتور، ئەمدى مۇشۇ، يەنە مۇشۇ ئىككىسىنىڭكى سۆھبىتىدە مۇخبىرلار بىلەن بولغان. ئەمدى بىز مۇشۇ يېقىندا تېخى سىز بىلەنمۇ سۆھبەتمۇ قىلدۇققۇ ھەپتىلىك خەۋەر ئانالىزىدا. دۇنيا بىر ئۇف دەپ بۇ ئامېرىكا، ئىسرائىلىيە، ئىران ئۇرۇشىنىڭكى بىر بېسىقتى ئەمدى ھېچ بولمىسا توختاملارنىڭكى بۇ 14 ماددىلىق توختامنىمۇ ھەممىسىنى دېيىشكەن بولدۇق. كۆرۈنۈشتە ناھايىتى جىددىي ئامېرىكا كەينىگە داجىغانتى ئەمدى. ئۇف دەپ ئەمدى دۇنيا توختىدى دەپ تۇرغان ۋاقتىمىزدا ئەمدى بۇ شۇ ئىككى مۇشۇ سۆھبەتتىمۇ ناھايىتى ئېغىر ئىپادىلەرنى ئىشلەتتى ترامپ. ئىران ھەم ئىراننى مەسىلەن مۇشۇ ھورمۇز بوغۇزىدا ئۆتكەن ئىككى كېمىگە ھۇجۇم قىلدى دەپ، ناھايىتى قاتتىق ھۇجۇم قىپتۇ. ئامېرىكا قايتۇرما ھۇجۇم قىپتۇ. شۇ ھۇجۇمنى قىلىۋاتقان سائەتلەرگە ئۇدۇل كەلگەن بولسا كېرەك. ئىران رەھبەرلىرى ئۈچۈنمۇ سۆھبەت بىر تەرەپتىن داۋام قىلىۋاتقان بولسىمۇ، بۇنىڭدىن كېيىن داۋاملىشىدىغان بولسىمۇ، ھەر ئىككىسى بىر-بىرسىنى ئەيىبلەپ باياناتلارنى بېرىۋاتىدۇ. ھەم بۇلار تەلۋىلەر، بۇلار ساراڭلار دېگەندەك ناھايىتى ئېغىر ئىپادىلەرنى ئىشلەتتى. ئەسلى بۇ كېلىشىممۇ تۈگىدى مېنىڭ نەزىرىمدە، ئۇ بۇ دېگەندەك. بۇنداق بىر قاتتىق ئىپادىلەرنى ئىشلەتتى ئەمدى. سىزچە ئەمدى ئۇف دەپ بۇ دۇنيا ئەمدى توختايدىغان بولدى، مۇشۇ ئۇرۇش توختىتىش ئەمەلگە ئاشتى، ئامېرىكا نۇرغۇن تۆلەملەرنى تۆلەيدىغان بولدى دەپ تۇرغان ۋاقتىدا، بۇ تۇيۇقسىز بۇ ئىشلار باشقىچە ئۆزگىرىپ كەتكەندەك بىر كۆرۈنۈشنى كۆرۈۋاتىمىز. سىزچە ئەمدى ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە، چۈنكى ترامپنىڭ سۆزلىرى ناھايىتى خەتەرلىك سۆزلەرنىمۇ قىلدى ئەمدى، نەچچە يەردە ئىشلەتتى بۇنى. باشقا يەنە قايتىدىن بىر ھۇجۇم باشلىنىپ كېتىش ئېھتىمالى بارمۇ سىزچە؟ ھەر زامان بار. يەنى ئۆتكەندە سىز بىلەن قىلغان پروگراممىدىمۇ مەن بىر خۇلاسە قىلغانتىم، يەنى جەڭ تۈگىدى، ئۇرۇش تۈگىمىدى دەپ. يەنى ۋاقتىنچە بىر جەڭ، بىر-بىرسىگە ئوق ئېتىشنى توختاتتى، ئەمما ئۇرۇشنىڭ ئۆزى تۈگىمىدى. چۈنكى نەق نىشانغا ياكى ئارزۇ قىلغان ئۇ مەنپەئەتكە ئېرىشەلمىدى ھەر ئىككى تەرەپ. شۇنىڭغا داۋام قىلىدۇ دەپ دېگەنتىم. ما قېتىم، ما بۈگۈنمۇ دېگەندە ترامپمۇ دېدى، ئىران تەرەپتىن سۆزلىشەيلى دەپ. شۇنىڭغا ماۋۇ ھېلىقى 60 كۈنلۈك بىر ۋاقىتنى ئەتكەس قىلغانغۇ تۈنۈگۈن. خوش. ئۇ داۋام قىلىدۇ. يەنى سۆزلىشىمىز، پاراڭلىشىمىز، يەنى ھەل قىلىمىز. ھېلىقى تەكرار ئۇرۇشنى ۋاقتىنچە توختىتىپ قويدۇق دەيدۇ. بۇ ۋاقتىنچە توختىتىپ قويۇش بىلەن يەنە داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئىران دەيدىكى، ھۆرمۇز بوغازىندىكى كېمىلەرنىڭ ئۆتۈشى مېنىڭ كونترول ئاستىدا بولۇش لازىم دەيدۇ. ئامېرىكا دەيدۇ، ھېچبىر كېمە، مەيلى قانداق كېمە بولسۇن، بۇلار بۇ ھورمۇز بوغازىدىن ئۆتۈشتە ھېچكىم مۇداخىلە ياكى ئارىلىشالمايدۇ دەيدۇ. شۇنىڭغا ئۇ بوغازدىن ئۆتكەن كېمىلەر ھېلىقى مەخپىي قېچىپ ئۆتۈۋاتىدۇچۇ. ما ئامېرىكا، ما ئۇ ئامان تەرەپ بارغۇ ھېلىقى دەۋلەت. ئۇنىڭكى دېڭىز قىيىدىن مەخپىي قېچىۋاتىدۇ. ئاناندىن كېيىن ما تەرەپ ئامېرىكا كونترول قىلغاندىن كېيىن، ئامېرىكىنىڭ كونترول قىلغان ما چىقىش تەرەپتە ئاسان ئۆتەپ كېتىپ بارىدۇ. ئەمما بەزىلىرى ئوتتۇرىدا كېمە يوغان بولسا، ئوتتۇرىدا مېڭىش لازىمدە، ھېلىقى چوڭقۇر ئەمەسمۇ؟ خوش. ئۇ يەرگە ماڭغاندىن كېيىن ماۋۇ نېمە، ئىران مەندىن رۇخسەت ئالمىدى دەپ ئۇلارنى ئۇرۇپ سالغان گەپ. ئامېرىكا دېدى، مەن مۇنداق دېمىدىممۇ، سەن نېمىشقا بۇنداق قىلىسەن دېسە، مېنىڭ ھەققىم بار دەيدۇ. ھەققىڭ بولسا مانا دەپ، 7-چىسلانىڭ كېچىدە، 8-چىسلانىڭ كېچىدە ئۇردى ئەمدى ئامېرىكا. خوش. ماۋۇ نېمە، ئىرانمۇ ئۇرۇۋاتىدۇ، قايتۇرۇۋاتىدۇ. زادى كىم، نەنى، قانداق ئۇردى، بەك بىلمەيمىز، ئەمما ئىران تەرەپتە نۇرغۇن ئادەملەر ئۆلگەنلىكىنى ۋە يارىلانغانلىقىنى دەۋاتىدۇ. يەنى ئامېرىكىنىڭكى ئەڭ چوڭ نېمە، دەردى ياكى ئارزۇسى، ئىراندا مۇشۇ يادرو قورالنى ئىشلەپ چىقىرالمايسەن دەيدۇ. يەنى يادرو قورالغا رۇخسەت بەرمەيمەن دەيدۇ. خوش. ئىران دەيدۇ، سەن مۇشۇنداق قىلىۋەرسەڭ، مەن چوقۇم بۇنى ئىشلەپ چىقىرىمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئىسرائىلمۇ ئىراننىڭكى يادرو قورال ئىشلەپ چىقىرىشىغا قاتتىق قارشى. ۋە بۇ جەھەتتىن ئامېرىكا ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىۋاتىدۇ. يەنى ئىسرائىلنىڭمۇ ئامېرىكادىكى لوببىچىلىكمۇ كۈچلۈك ئەمدى. شۇنىڭغا ئامېرىكىغىمۇ باشقا جەھەتتىنمۇ بېسىم ئىشلىتەلەيدۇ. شۇنىڭغا ئىران مۇشۇ يادرو قورالىنى مەن ئىشلەپ چىقىرىمەن دەيدىغانلا بولسا، ئامېرىكا يەنە بۇنى يەنە ئۇرۇپ سالىدۇ دەپ ئويلايمەن. ئامېرىكىنىڭكى ھەربىي مەركىزىي شتابنىڭكى ھېلىقى باش قوماندانىمۇ دېدى، بىز ئاشۇ ھەر قانداق بىر جەڭگە تەييار دەيدۇ. خوش. بۇنى تەييارلاپ بولدۇق دەيدۇ. يەنى دېمەككى، ھەر قانداق ۋاقىتتا، ھەر قانداق سېكۇنتتا ئىراننى ئۇرىدىغان بىر تەييارلىقىنىمۇ قىلىپ بولدى دېگەن گەپ. ئامېرىكىنىڭكى ئون نەچچە كېمە مۇشۇ دېڭىزنىڭ ئەتراپىدا. ھەمدە ماۋۇ نېمىگە يېقىن بولمىسىمۇ، ئىراننىڭكى چېگراسىغا يېقىن بولمىسىمۇ، ئەتراپتا. شۇنىڭغا بۇ ئىران مۇشۇ ئامېرىكىنىڭ كېمىلىرىگە ئۇرالماي، مۇشۇ يېقىن بولغان ماۋۇ قولتۇقتىكى ئەرەب دۆلەتلەر بارغۇ. خوش. كاتار دەيمىز، بەھرەين دەيمىز، مۇشۇ دۆلەتلەرنى ئۇرۇۋاتىدۇ. نېمە، ئاشۇ دۆلەتنىڭ ئامېرىكا بازىلىرىنى ئۇرۇۋاتىدۇ. بۇنداق ئەھۋال بۇنىڭدىن كېيىنمۇ پەيدا بولۇپ، يەنە تەكرار بولۇشى مۇمكىن ئەمدى. ئېھتىمال. ئەگەردە ھەر ئىككى تەرەپ تۇيۇقسىز ھەممە ئىشنى ھەل قىلىپ بولدۇق دەپ ئېلان قىلغۇچە بۇنداق ئەھۋاللار بولىدۇ دەيمەن. يەنە بىر مەسىلە ما ئىراننىڭكى ما باشقۇرۇش ھەيئىتىنىڭ ئىچىدىكى ئەھۋال. بۇ باشقۇرۇش ھەيئىتىنىڭ ئىچىدە ئامېرىكىغا قاتتىق دۈشمەن بولغان، ئىسرائىلغا قاتتىق دۈشمەن بولغان مۇنداق ھېلىقى ئەشەددىي ئويلايدىغان ئادەملەر بار. بىز جېنىمىز بىلەن، قېنىمىز بىلەن بۇ جەڭنى ئۇتۇۋېلىش لازىم. قورقمايمىز بۇ چوڭ شەيتان ۋە كىچىك شەيتانلاردىن دەپ دەيدىغانلار بار. بىر قىسمى ئەمدى بۇ ئۇرۇشۇۋەرسەك، بىز ئىقتىساد تەرەققىياتنى قانداق قىلىمىز؟ خەلق پەرىشان ياشاۋاتىدۇ. بۇنى تۈزەتمىسەك بولمايدۇ. بۇنىڭغا ۋاقىت لازىم، بۇنىڭغا مۇھىت لازىم. بۇ مۇھىتنى يارىتىش ئۈچۈن ھازىرچە نېمە، ئامېرىكا بىلەن كېلىشىپ تۇرايلى. كەلگۈسىدە بىز كۈچلەنگەندە بەرىبىر ھۆرمۇز بوغازىنىمۇ ئالىمىز، كونترولغا ئالىمىز. ماۋۇ نېمە، شىمال كورېيەدەك ئۇنى بانا قىلىپ، بۇنى بانا قىلىپ، يادرو قورالىنى ئىشلەپ چىقىرىمىز دەيدىغانلارمۇ بار. خوش. بۇ ئىككى كۈچ ئاشۇ مەركەزدە قارار ئالىدىغان ۋاقتىدا بىر-بىرسى بىلەن ماسلىشالمايۋاتىدۇ. ما ترامپ تۈنۈگۈن، نېمە، ئالدىنقى كۈنى شۇنى دېدى. بۇلار ئۆز ئىچىدە كېلىشەلمەيۋاتىدۇ. يەنى ئەمدى بولدى، ئامېرىكا بىلەن ئۇرۇشماي تۇرايلى، مۇشۇ 60 كۈننىڭ ئىچىدە قىلىۋالىدىغاننى قىلىۋالايلى، مۇنداق، مۇنداق دەپ ئاران كېلىشكەن ۋاقتىدا، ئاۋۇ ھېلىقى ئەشەددىي گۇرۇپپىلار دەيلى، نېمە دەيمىز ئۇلارنىڭكى گۇرۇپپىنى. ئۇلار ئۇنىڭدىن كېيىن، ۋاي، ما كېمە بىزدىن رۇخسەت ئالماي ئۆتەپ كېتىپ بارىدۇ، ئۇرايلى دەپلا بۇيرۇق بېرىپلا ئۇرۇپ قىلغاندىن كېيىن ئامېرىكا ئانداق. مۇنداق ئەھۋالمۇ بار. بۇ ئىراننىڭ ئىچىدىكى بىر ئەھۋال. ئەمدى ماۋۇ ناتونىڭ ئانكارا يىغىنىدا ماۋۇ ناتونىڭكى باش سېكرېتارىمۇ دېدى، روتېرمۇ دېدى، ماۋۇ ئىرانغا قارشى ناتو ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىنى چۈشىنەلەيدۇ ۋە قوللايدۇ دەيدۇ. يەنى ئامېرىكىنىڭ نېمە ئۈچۈن ئىرانغا ئۇرۇۋاتقانلىقىنى چۈشىنىۋاتىدۇ. ئەنگلىيەمۇ ئاشۇنداقراق بىر گەپنى دېدى. يەنى نېمە، ترامپنىڭ كۆڭلىنى خۇشال قىلىپ قويدى. چۈنكى مەن جەڭگە كىرگەندە ناتو دۆلەتلەر مېنى قوللىمىدى دەپ خاپىدى. ما قېتىم ئەمدى بىز سېنىڭ يېنىڭدا دېگەن گەپنىمۇ ئوچۇق دېدى. ۋە ناتونىڭكى ماۋۇ يىغىننىڭكى ئاخىرقى خۇلاسىسىدا بىر ماددىدىمۇ ئىراننى قاتتى. مىسال، خىتاينى قاتمىغان تەقدىردە ئىراننى قاتتى. يەنى ئامېرىكا بۇنىڭدىن كېيىن ئىراننى ئۇرىمەن دېگەن ۋاقتىدا ئارقامدا مۇشۇ ناتو دۆلەتلەرمۇ بار دەپ تېخىمۇ ئاسان ئۇرالايدىغان. باياقى ھېلىقى ھەربىي كوماندانى بىز ھەر ۋاقىتتا، ھەر سېكۇنتتا ئۇرۇشقا تەييار دەپ دېگەندەك. يەنى ئىراننى تەكرار ئۇرۇشتا بۇرۇنقىغا قارىغاندا، بۇرۇنقى ئايلارغا قارىغان چاغدا تېخىمۇ بىر تەييارلىقى بار دېمەكچى. ئۇنداقتا بۇ تەييارلىق ھېلىقى جەڭنى ئاسانلا ئۇرالايدىغان، يەنى ئامېرىكا تەرەپتىن ئىراننى ئۇرىدىغان تېخىمۇ ئاسانلىشىدۇ. يەنى بۇرۇن بىراز چېكىن تارتىنغان بولسا، ئەمدى بۇنىڭدىن كېيىن ھېلىقى تارتىنىش بۇرۇنقىغا قارىغان چاغدا ئاز بولىدۇ. شۇنىڭغا بۇ ئىككى تەرەپنىڭكى بۇ خىل تىركىشىشلەر، سەن مېنى بىر شاپىلاق، مەن سېنى بىر مۇش دەپ، بۇنداق ئۇرۇشلار يەنە داۋام قىلىدىغان ئوخشايدۇ. بىر مەسىلىنى مۇنداق دەپ ئۆتۈپ كېتەي. ئۇ ئىككى تەرەپ جەڭ قىلغان چاغدا ئوق ئېتىش توختىتىش بىلەن ماۋۇ جەڭنى توختىتىش باشقا بىر گەپ. ئوق توختىتىش ۋاقتىنچە، جەڭنى ۋاقتىنچە توختىتىش دېگەن گەپ. جەڭ داۋام قىلىۋاتىدۇ دېگەن گەپ. خوش. ئەمما ۋاقتىنچە توختاندى، سەن ماڭا ئوق ئاتمايسەن، مەن ساڭا ئاتمايمەن دېگەن. ھازىر ئامېرىكا بىلەن ماۋۇ ئىران ئارىسىدا بىر خىل ئوق ئېتىش توختىتىشتۇر. جەڭنى توختىتىش ئۈچۈن 60 كۈنلۈك بىر ۋاقىت ئالدىغۇ ئاشۇ ۋاقتىدا. بۇ 60 كۈن توشقاندىن كېيىن ئىككى تەرەپنىڭكى ئاخىرقى كېلىشىمگە باغلىق. ئەگەردە 60 كۈندىن كېيىنمۇ كېلىشەلمىسە، جەڭ يەنە داۋام قىلىدۇ دېگەن گەپ. مىسالغا دەيلى، ئامېرىكا بىلەن شىمالىي كورېيە ھازىر ئارىسىدا ھازىرغىچە جەڭ تۈگىمىدى دېگەن گەپ. ئۇلارنىڭ ئارىسىدىكى كېلىشىم يالغۇزلا ئوق ئاتىشنى توختىتىش كېلىشىمى. خوش. شۇنىڭغا مۇنداق بىر ئەھۋال بولغاچقا، ئامېرىكا تەرەپى بىلەن ماۋۇ ئىران تەرەپى تېخى جەڭ ھەمەن توختاپ كەتمەيدۇ. شۇ. يەنە بىر ئەھۋال بار، بۇ جەڭ باشلىغاندىن كېيىن نۇرغۇن دۆلەتلەر، نېفىت، تەبىئىي گاز ساتىدىغان دۆلەتلەر ۋە ئالىدىغان دۆلەتلەر بىر نەرسىنى چۈشەندى. يەنى بۇ ھۆرمۇز بوغازى بىر چاتاق چىقسا، بەك قىيىن ئەھۋالدا قالىدىكەنمىز دەپ. مانا ھازىرغىچە تېخى ژاپونىيەنىڭ 12 مۇشۇ نېمە، نېفىت كېمىسى تېخى چىقالمىدى ئۇ نېمىدە، ھۆرمۇز بوغازىدا. خوش. ئاۋۇ نېمە، جەنۇبىي كورېيەنىڭكى تۆتمۇ، بەشمۇ كېمىسى تېخى ئۆتەلىدى. بۇنداق دۆلەتلەر ئەمدى ئەتىگۈن بۇ يولدا ئەمەس، تېخىمۇ ھېلىقى خەۋپنى چۈشىنىپ تۇرۇپ، تېخىمۇ باشقا نېمە، باشقا بىر يەردە ئالايلى دەيدىغان ئەھۋاللار بولۇۋاتىدۇ. يەنە بىرسى مۇشۇ مىسالغا قاتار دەيمىز، ماۋۇ بەھرىن دەيمىز، بۇلارنىڭكى نېمە، سەئۇدى ئەرەبىستان دەيمىز، بۇلار نېفىتنى ماۋۇ شەرق تەرەپتە ئەبەقە دېگەن ماۋۇ بوغازغا، دېڭىزغا تۆكۈپ تۇرۇپ سېتىش ئەمەس، ئاۋۇ غەرب تەرەپكە ئېلىپ، ئاپىرىپ، ماۋۇ ئوتتۇرا دېڭىزگە ئاپىرىپ سېتىش يوللارنى ئېچىۋاتىدۇ. ھازىر بۇ نېمە دەيمىز، ھېلىقى چوڭ ماشىنىلار بارغۇ، ھېلىقى چوڭلارنى توشۇيدىغان. ئاشۇنىڭ بىلەن باشلاپ بولدى بۇنى. بۇ باشقا بىر يول ئېچىلدى دېگەن گەپ ئەمدى. شۇ. يەنە بىر ئەھۋال بار، بەلكى سىلەرمۇ دىققەت قىلغانسىلەر. بۇداقى جەڭ، نېمە، بۇندىن ئەۋۋەلكى بىر نېمە، ئارىسىدىكى ئۇرۇش ۋاقتىدا نېفىتنىڭكى ئۆسۈشى بەك چوڭ بولمىدى. ما قېتىممۇ بەك يۈكسەك بولمىدى، يۇقىرى بولمىدى. خوش. ئەمدى جەڭنى، ئوق ئېتىشنى توختاتتۇق دېگەن ھاماتلا ئاشۇ 60 نەچچە دوللارغا چۈشۈۋاتىدۇ، 100 نەچچە دوللاردىن. دېمەككى، ھازىرقى بۇ ھۆرمۇز بوغازىنىڭكى بۇ كىرىزىسى بۇ ئېنېرگىيە بازارنى چوڭقۇر ياكى كەڭ كۆلەمدە مەنپىي تەسىر يەتكۈزەلمەيدىغان بىر ئەھۋالمۇ پەيدا بولۇۋاتىدۇ. ئۇنداقتا ئىراننىڭ ھۆرمۇز بوغازى بىلەن خەقلەرنى ماۋۇ ماقۇل قىلغۇزىمەن دېيىشىنىڭكى ھېلىقى كوزۇر ئويناشمۇ ئاجىزلاۋاتىدۇ دېگەن گەپ ئەمدى. خوش، خوش. شۇنىڭغا ئالدىمىزدىكى يىللاردا ھازىرقى مەن دېگەن ئەھۋاللار تېخىمۇ روشەن بولۇشى مۇمكىن. يەنى باشقا يوللارنى تېپىپ، نېمە، ئېنېرگىيە ئالىدىغان، ئېنېرگىيە ساتىدىغان يوللار ئىزدىنىپ تېپىلىۋاتىدۇ. بولۇپ قالسا، ھۆرمۇز بوغازىنىڭكى ئەھمىيىتى بەكمۇ چوڭ بولمايدۇ. مىسالغا، ھۆرمۇز بوغازى نېمىگە، تۈركىيەگە يېقىن. ئەمما تۈركىيە كېمىلەر ئۇ يەردە ئۆتمەيدۇ. چۈنكى ئۇ قۇرۇقلۇقتىن ئېلىۋاتىدۇ. يەنى پۈتۈن دۆلەتلەرنى ھېلىقى تەسىر يەتكۈزىدۇ ئەمەس. تۇيۇقسىز بۇنداق بولۇپ قالغاچقا، ھورمۇز بوغازىدا ياشانغان كىرىزىس تۇيۇقسىز بولغاچقا، ھەممىسى ھېلىقى گاڭگىراپ قالغان گەپ. ھە، بۇنىڭدىن كېيىن شۇ ئالتېرناتىپ دەيمىزغۇ، ھېلىقى باشقا بىر خىل يولنى ئىزدەيدۇ. ئۇ ۋاقتىدا بۇ ھورمۇز بوغازىنىڭ ئەھمىيىتىمۇ بولمىغان ۋاقتىدا ترامپ ۋە يا ترامپقا ئوخشايدىغان كۈچلەر قورقماي ئۇرالايدۇ ئەمدى. چۈنكى ئۇرۇپ قويسا، ھېلىقى ھەممە نېمىنىڭكى باھاسى ئۆسۈپ كەتكەندىن كېيىن شۇ. كەينىگە چېكىنىدۇ. ھە، بۇنىڭدىن كېيىن جىقمۇ تەسىر يەتكۈزمەيدىكەنغۇ دەپ، تېخىمۇ ئۇرالايدىغان بىر ئەھۋال بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە تۈگىمەيدىغان ئوخشايدۇ بۇ ئىراننىڭ مەسىلىسى. خوش. ھەقىقەتەن دېگىنىڭىزدەك، ناتونىڭكى ئاخىرقى خۇلاسە نېمىسىدىمۇ بىرلىكتە ئەمدى بۇ ناتونىڭكى ئىراننىڭ ھېچبىر شەكىلدە بۇ يادرو قورالغا ئىگە بولماسلىقىغا ئىتتىپاق كەلدى ئەمدى. ھەممىسى بىرلىكتە. ترامپمۇ مەسىلەن مۇشۇ مارك رۇتتې بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىدە، مەسىلەن، بۇ نۇرغۇن گەپلەرنى قىلدى. ئەمدى گەپلىرىنىڭ ئىچىدە، مەسىلەن، بىز ئىراننىڭ ئۇ نەرسىسىنى يوقاتتۇق، كېمىلىرىنىڭ ھەممىسىنى يوقىتىۋەتتۇق، دېڭىزنىڭ ئاستىغا كۆمۈۋەتتۇق، نۇرغۇن قوراللىرىنى يوق قىلىۋەتتۇق، مانچە كۈننىڭ ئىچىدە بېلىنى سۇندۇردۇق، ئۇنى قىلدۇق، بۇنى قىلدۇق. ۋە بۇنىڭدىن كېيىنكى باسقۇچتا مەن ئەمدى ھازىر مۇشۇ پۈتۈن خەلققە بىۋاسىتە چېتىلىدىغان مەسىلىلەرنىمۇ ئۇرۇشىمىز مۇمكىن دەپ مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا بەرگەن جاۋابىدا ئەمدى. ھەتتا مۇشۇ دېڭىز سۈيىنى ئىچىملىك سۈيىگە ئايلاندۇرىدىغان تەسىسلەر، ئۇنىڭ كېيىن ئېلېكتىرىك ئىستانسىلىرى، بۇنىڭ ھەممىسىنى بىر-بىر تىلغا ئالدى. ھەتتاكى دېدىكى، مەسىلەن، بىز ئۇلارنى شۇنداق كامېرالار بىلەن كۆزىتىۋاتىمىزكى، ئىراننىڭ شۇ جىنازا ئۈچۈن بىر قانچە كۈن توختىتىپ تۇرغانلىقىنى، دىنىي لىدېر ئۈچۈن بولغان. بۇنىمۇ دەپ، يەنى نۇرغۇن ئىنساننى ئۆلتۈرگەن بىرسىنىڭ جىنازىسىنى قىلىۋاتىدۇ، بۇ ئەمدى دېگەن شەكىلدە سۆز قىلىپ، بۇ رەھبەرلىرىنى بىز شۇنداق كامېرالىرىمىز بىلەن ئۇزايدىن، مۇشۇ نېمە، سۈنئىي ھەمراھدىن كۆزىتىۋاتىمىز. ئۇلارنىڭ مەيدىسىدىكى كارتتا يېزىلغان ئىسمىنىمۇ ئوقۇيالايمىز. ئاشۇنداق ئەسلىھەلەرگە، قورالغا ئىگىمىز. ۋە بىز خالىغان ۋاقتىدا ئۇرۇشى مۇمكىن دېگەن شەكىلدە ئىپادىلەرنى ئىشلەتتى. سىزچە بۇنى تەھدىت ئۈچۈن دېدىمۇ؟ سەن شۇنچىۋالا كۈچكە ئىگە بولساڭ، ئىلگىرى مەسىلەن، شۇنچە ئۇرۇش قىلدىڭ، ئاخىرى نۇرغۇن بەدەل تۆلەشكە رازى بولۇپسەن، ماقۇل دېگەنتىڭ ھەمدە ئۇرۇشنى توختىتىپ، 60 كۈننىڭ ئىچىدە ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دەپ. ياكى بۇنى پوپوزا قىلىپ دېدىمۇ سىزچە؟ ياكى ھەقىقەتەن شۇنداق كۈچى بارمۇ؟ ئەگەر ئىراننى شۇنداق قىلالىسا، باشقا خىتايلارنىمۇ شۇنداق قىلالايدۇ دېگەن گەپتە ئەمدى بۇ. توغرا، بۇ ترامپنىڭكى بەزى گەپلىرى ھەممىسى راست ئەمەس. ئەگەر راست بولغان بولسا، ئىران ماۋۇ ئامېرىكىغا قارشى مۇشۇ درون بىلەن، روكېت بىلەن ئۇراماستى. دېمەككى، ئۇرالىغان قارىغان چاغدا تېخى بەزى نەرسىلەرنى بېلىنى سۇندۇرغان ئەمەس. ئەمما ئىراننىڭكى ھەربىي كېمىلىرى چىقالمايۋاتىدۇ. كۆپى دېڭىزنىڭ ئاستىدا قالدى. دېڭىز ئۈستىدە قالغانلارمۇ جەڭگە كىرەلمەيۋاتىدۇ، چۈنكى ئامېرىكىنىڭكى نېمە، كېمىلەر بىلەن ئۇرۇشالمايدۇ. ئۇ توغرا. ئەمما ئىراننىڭكى ھاۋا ساھەسىدىكى كونترولنى تېخى ئامېرىكا تام مۇنداق كونترول قىلالمىغانلىقىنى كۆرسىتىۋاتىدۇ. چۈنكى ئامېرىكىنىڭكى بايا دېگەن مۇشۇ كۆرفەزدىكى ئەرەب دۆلەتلەردىكى بازىلىرىنى، ئامېرىكا بازىلىرىنى ئۇرۇۋاتىدۇ ھازىرغىچە. شۇنىڭغا قارىغان چاغدا بۇ ھاۋا، بۇ ساھەدىكى كونترولنى تېخى ئالالمىغاندەك تۇرىدۇ. خوش. بۇ ئامېرىكىمۇ مۇشۇ ئۇكرائىناغا ئوخشاش مۇشۇ درون بىلەن، ئالانىڭ درون ۋە يا ئۇلار، ئىراننىڭكى روكېتكە قارشى بىر جەڭنى قىلىش لازىم. ئەمما ئامېرىكا تەرەپتىن كۆرەلمىدۇق بۇنى. چۈنكى ئاشۇنداق ئويى يوق ئوخشايدۇ ھازىرقى ھېلىقى باشقۇرۇش ھەيئىتىنىڭكى كاللىسىدىچۇ. بەزى جەڭلەر شۇ كومۇتانلارنىڭ، ئەڭ چوڭ كومۇتانلارنىڭ بېشىدىكى پىلان بىلەن ۋە چۈشەنچىسى بىلەن مۇناسىۋەتلىك. بۇنى تولۇقلىمىغان ۋاقتىدا بۇ ئىراننىڭكى بۇ ھاۋادىن ئۇرىدىغان كۈچىنى يوقىتالمايدۇ. يەنە بىرسى، بۇ ھەممىمىز بۇنى كۆردۇق. جەڭدىن ئەۋۋەل ئىراندا بىر نەچچە يىل بويۇنچە نۇرغۇن نامايىشلار بولۇپ، مۇشۇ موللا رېجىمىنى يىقىتايلى دەپ، ئۆزگەرتەيلى دەپ نامايىشلار قىلدى، بەدەل ئۆتىگەن بولدى، ئۆلگەنلەر، نۇرغۇن ئادەملەر بولدى. بۇ يامان بولدى، ئاندا بۇندا دەپ چۈشەندى. دۇنيا مۇشۇنداق چۈشەندى. ئەمما بۇ جەڭ باشلىغاندىن كېيىنلا ھېلىقى نېمە، نامايىش قىلىدىغانلار، ئۇ بۇلار ھەممىسى جىم تۇردى. ئامېرىكا ۋە ئىسرائىل مۇشۇ ئىراندىكى كۈرد قوشۇنلارمۇ قورالنى ئېلىپلا ئىسيان بايراقنى كۆتۈرىدىغان بولدى دېدى. ئۇلارمۇ قىلمىدى. ھەممىسى جىم تۇرۇۋالدى. يەنى ھۆكۈمەتكە قارشى گۇرۇھلار ھەممىسى جىم بولۇۋالدى. بۇ يەردە بىر نەرسىنى ئامېرىكا تەرەپ ئويلاشمىغان ئوخشايدۇ. چۈنكى سىرتتا بىر دۈشمەن كەلگەن چاغدا ئىچىدە بىر-بىرسى بىلەن زىددىيەت ياكى دۈشمەنلىك بولۇپ قالغان ئادەملەر سىرتتىكى دۈشمەنگە قارشى بىرلىشەلەيدۇ ياكى جىم بولۇۋالىدۇ. خوش. ھەمدە بۇ جەڭ باشلىغان ھاماتلا ئەمدى قوزغىلىدىغان بولدى، قوزغىلىڭلار، ئەمدى بۇ پۇرسەت كەلمەيدۇ، ئۇ بۇ دەپ ترامپ ئۇ گەپنى دېدى ئىران خەلقىگە. ئۇ گەپنى دېگەندىن كېيىن تېخىمۇ چىقمايدىغان بولۇپ قالدى. چۈنكى تارىختا خائىن دەپ تامغا ئۇرۇلىدۇ. خوش. بۇنداق ئىشنى مەخپىي قىلىش لازىم. يەنى سىئايئېگە تاشلاپ بېرىش لازىم، موسادقا تاشلاپ بېرىش لازىم. سىئايئېنىڭ، موسادنىڭكى نېمىلىرى، ماۋۇ شپىيونلىرى ئىراندا بار. ئۇنىڭ بىلەن قىلسا بولىدۇ، ئەمما ئوچۇق ئاشكارا دېگىلى بولمايدۇ. ئەمما دېگەندىن كېيىن ئىراندا جىمىقىدۇ ۋە ئىراننى ھېلىقى ئەبەقى دېگەن بېلىنى سۇندۇرالمىغاچقا، ئەسلىدە سۇندۇردۇم دەيدىغۇ. خوش. سۇندۇرالمىغاچقا، موللارنىڭكى رېجىمى تېخىمۇ ساغلام بولدى. تېخىمۇ كۈچلۈك بولدى. بۇ نېمە دېگەندە، دۇنيانىڭ ئەڭ چوڭ دۆلەت ھەربىي كۈچى مېنى يېڭەلمىدى. مېنى يېڭەلمىگەچكە مەن ئۇتۇۋالدىم. مەن ئۇتقاچقا مەن ئەڭ چوڭ، مەن ئەڭ كۈچلۈك، مەن دىكتاتور. خوش. دەپ ئەمدى ئۇ بايا سىزمۇ مىسال بەردىڭىز. ھەر قانداق دۈشمەن، بۇرۇن نامايىش چىققان، ئۇ بۇلارنى ھەممىنى يوقىتىشقا تىرىشىدۇ ئەمدى. خوش. ئۆلتۈرىدۇ ئەمدى. تۈرمىگە تاشلايدۇ. ۋە ئىرانمۇ خىتايدىن ھېلىقى يۈز تونۇيدىغان ئاۋۇ كامېرالارنىمۇ كوچىغا توشقۇزۇپ قويغان گەپ. ۋە ھەممە ئاشۇ نامايىشچى ھۆكۈمەت، ماۋۇ موللا رېجىمگە قارشى چىقىدىغان گۇرۇپپىلار ھەممىسىنىڭكى، كىشى بولسۇن، تەشكىلات بولسۇن، ھەممىسىنىڭكى ئارخىۋلىرى تەييار بولۇپ بولدى. بىردىن بىردىن ئەمدى ئۇلارنى يوقىتىشقا تىرىشىدۇ. ئاۋۇ ئېلېكترونىك تېخنولوگىيەگە كەلسەك، توغرا، يەنى ئىراننىڭ تېخنولوگىيەسى تېخى كۈچلۈك بولمىغاچقا ۋە بۇ خىل ئېلېكترونىك ۋە يا دىجىتال نېمە تېخنولوگىيەلەر خىتايدىن كېلىدۇ. ئەگەردە خىتاينىڭكى بۇ تېخنولوگىيەگە سەن ئىگە بولساڭ، سەنمۇ ئىراننىڭكى ئۇ سىستېمىگە كىرەلەيسەن. ئۇ سىستېم كىرەلىگەندىن كېيىن، ئۇ ئىراننىڭ چوڭ باشلىق، كىچىك باشلىق كوچىدا نەدە تاماق يەۋاتامدۇ، نەگە كېتىپ بارىدۇ، ئوغرىلىق، يانچۇقچىلىق، نېمە يامانلىق قىلىۋاتىدۇ، ھەممىنى كۆرەلەيسەن. خوش. ئەمما 100%مۇ؟ بۇ ناتايىن. ئەمما بۇنى قىلالايسەن. مىسالغا، جەڭ يېڭى باشلىغان چاغدا ئىسرائىلنىڭكى ئىستىخبارات تەشكىلاتى مۇشۇ تەھراننىڭكى ئۇ ھېلىقى كامېرالارنىڭ سىستېمىگە كىرىپتۇ. كىرگەچكە، ھېلىقى باشلىقلار نەدە ئولتۇرۇۋاتىدۇ، قايسى ماشىنىغا چىقتى، ئۇنىڭ شوپۇرى كىم، قايسى يول بىلەن تولا ماڭىدۇ، يولنى ھېلىقى ئالماشتۇرۇپ ماڭامدۇ، تولا ئالماشتۇرۇپ. خوش. ھەممىنى ھېلىقى ئارخىۋىگە ئېلىپ بولغان گەپكە. شۇنىڭغا جەڭ باشلىغان ۋاقتىدا شۇ تېپىپ ئۇرغان گەپ يەنى. ئادەمنى، بىنانى، ئۇ يەر بۇ يەرنى. ھە، خاتا ئىشلارمۇ بولدى، توغرا. بىگۇناھ ھېلىقى ئوقۇغۇچىلارنىمۇ ئۆلتۈرگەن بولدى. يەنى دېمەكچى بولغىنىم، يەنى بىر قىسىم ئىراننىڭكى ئەھۋالىنى مۇشۇ سۈنئىي ھەمراھدا، ھاۋا نېمىدە، ھېلىقى جاسۇسلۇقتا. بەزى مۇشۇ ئايروپىلانلار 10 مىڭ، 15 مىڭ مېتىردىن ئېگىز ئۇچۇپ تۇرۇپ، ئىراننىڭكى مۇشۇ نېمىنى، زېمىندا نېمە، سۆزلىشىۋاتقان سۆزنىمۇ سۈزۈپ ئالالايدىغان تېخنولوگىيەگە ئىگە. خوش. مىسالغا، ئۈچ-تۆت ئادەم ئولتۇرۇپ گەپ قىلىشىۋاتىدۇ، ئەتراپتا ھېچكىم يوق. سەن يالغۇزلا رەسىمنى كۆرەلىدىڭ، سۈنئىي ھەمراھدىن چېكىپ، ئەمما ئاۋازىنى ئالالمىدىڭ. بۇ ۋاقتىدا ئاۋۇ ھاۋادا بۇ 10 مىڭ، 8 مىڭدىن كېيىن يۇقىرى بۇلۇتنىڭ ئا تەرىپى بولىدۇ. يەنى بۇلۇتنىڭ ئۈستىدە بولىدۇ دېگەن گەپ. خوش. سېنىڭ ئۇنى كۆرەلەيدىغان، ئۇرالايدىغان ھەتتا روكەت بولمىسا، بۇ خىل جاسۇس ئايروپىلانلار سېنىڭ ئەشەدە گەپ قىلىۋاتقان گېپىڭنىمۇ سۈزۈپ ئېلىشقا تىرىشىدۇ. ھازىرقى بۇ سۈنئىي ئەقىل بىلەن بۇ سۈزۈپ ئېلىش تېخىمۇ ئاسان بولدى. مىسالغا، مېنىڭ ئاۋازىمنى ئالغان بولسا، بۇنى ئارخىۋىغا قويىدۇ. مەن بىر ئۆيدە، مېنى كۆرمىدى دەيلى، مەن بىر ئۆيدە گەپ قىلسام، مېنىڭ ئاۋازىمدىن مېنى تونۇپ، پۈتۈن دېگەن گەپلەر مەخپىي گەپ بولسا، ئۇنىمۇ ئالالايدىغان ھالدا ئامېرىكا، توغرا. ئەمما مۇنداق ئەھۋالمۇ بار. يامان جىق مەلۇماتلار كېلىپ كەتكەندىن كېيىن، قايسى مەلۇماتنىڭ توغرا بولغانلىقىنى ئايرىماقمۇ بىراز قىيىن. خوش. ئىككىنچىسى، ئامېرىكىدا 17 ئىستىخبارات تەشكىلاتى بار. 17 تەشكىلاتنىڭكىلەر ماۋۇ مۇھىمكى مەركەزدىكى تەشكىلاتقا، نېمە، ئىستىخبارات تەشكىلاتقا بېرەيلى يادا مانى بەرمەيلى دەيدىغان بىر چۈشەنچە بولۇپ قالسا، نەدە مۇھىم ئەمەس دېگەن نەرسىنى توختىتىپ قويۇپ، ئەسلىدە مۇھىم بولۇپ قالغان بولسا، ئاۋۇ ئومۇمىي مەركەزگە بەرمىگەچكە ئۇلارمۇ ئانالىز قىلالمىغان بولسا، ئۇنىڭمۇ خاتاسى بولىدۇ. ئۇ نېمىدە، موسادتىمۇ كۆرۈندى. سىئايئېنىڭكى تارىخىدىمۇ يامان جىق كۆرۈنگەن بۇنداق ئەھۋاللار، خاتا نېمە قىلىش. شۇنىڭغا بۇ بايا دېگىنىمدەك، بىر قىسمى توغرا، بىر قىسمى بەلكى توغرا ئەمەس دېگىنىم مۇشۇ ئەمدى. شۇ، شۇ. خوش. خوش، خوش، توغرا. ئەمدى پىرېزىدېنت ئەردوغان بىلەن ترامپنىڭكى سارايدا مۇشۇ ئىككىسىنىڭكى ئاخبارات ئېلان قىلىش، كۈتۈۋېلىش يىغىلىشىدىكى سۆزلەرگە كېلەيلى. ئەمدى بۇ تۈركىيەمۇ ئىلگىرى ئەمدى كۈتمىگەن مۇشۇ ئىككىسىنىڭكى، ئەردوغان بىلەن ئىككىسىنىڭ ئولتۇرۇپ قىلىشقان گەپلىرىدە، مۇخبىرلارنىڭ سوئاللىرىغا بەرگەن جاۋابلىرىدا ئەردوغانمۇ جىددىي بىر مەمنۇن بولغان بىر، تۈركىيە ئىلگىرى ئامېرىكا تەرىپىدىن S-400نى ئالغاندىن كېيىن باشلانغان بۇ جازا باسقۇچلىرىنىڭ ھەممىسىنى بۇ يەردە ترامپ بىر ئېغىز گەپ بىلەنلا نېمىشقا ھەممىسىنى ئەمەلدىن قالدۇرىمىز، كاتسا نېمىسى، ئۇنىڭ كەينىدىن بۇ كان ئايروپىلانلىرىنىڭ موتورلىرىنى بېرىش مەسىلىسى، F-35 مەسىلىسى، ھەممىسى تىلغا ئالىندى. ئەردوغانمۇ ناھايىتى خۇشاللىق بىلەن قولىنى مۇنداق قىلىپ كەتتى ئەمدى. بۇ نېمىشقا ئىتتىپاقداشلىرىمىزغا بۇ جازا، ئىتتىپاقداشلىرىمىزنى بوغۇشنى خالىمايمىز. بوغىدىغان نۇرغۇن دۆلەتلەر بار. بۇنى يېقىندا ئەمەلدىن قالدۇرىمىز دېگەن ئىپادىلەرنى ئىشلەتتى. سىزچە بۇ باسقۇچلار ئەمدى ئالدىمىزدىكى كۈنلەردە قانداق ئەمەلگە ئېشىشى مۇمكىن؟ بايا سىز دېگەن ئۇ كۆرۈنۈشلەر ھەقىقەتەن تۈركىيەگە ئۇمىد بەردى ئەمدى. تۈركىيە مۇشۇ ھەربىي جەھەتتىن كۈچلۈك بولىمەن دەيدىغان بولسا، خوش. بولۇپمۇ ماۋۇ ئىسرائىل ئارىسى بىلەن بەك يىرىك مۇناسىۋەت بار. ئىسرائىلنىڭ تۈركىيەگە ھۇجۇم قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئامېرىكىدىن مۇشۇ F-35 ۋە شۇنداقلا ئۆزى ئىشلەپ چىقارغان ئۇرۇش ئايروپىلانىنىڭ مودېرنلەشتۈرمە، ھېلىقى زامانىۋىلەشتۈرمە جەھەتتە مۇھىم ئەمدى. خوش. ئەمما بۇ ئۆز ۋاقتىدا تۈركىيە مۇشۇ رۇسىيەدىن S-400 ھېلىقى باشقۇرۇش بومبىنى سېتىپ ئالغاچقا ۋە بۇ ئامېرىكا بۇ بىزنىڭكى رەقىب، دۈشمان دۆلەتنىڭكى قورالىنى ئېلىپ، بىزنىڭكى F-35گە ھۇجۇم قىلىش ئۈچۈن بۇ سىناق ئېلىپ بارىدۇ، تەجرىبە ساۋاق ئالىدۇ دەپ كۆردى. ناتومۇ شۇ ۋاقىتلاردىمۇ ئاشۇنداق كۆردى. ناتونىڭكى سۆزچىسىمۇ شۇ ۋاقتىدا ھەم رۇسىيەدىن روكەت ئېلىشىنى، ھەمدە ماۋۇ خىتايدىن بىر ۋاقىتلاردا، ھەممىمىز بىلىمىز، ھېلىقى قىزىل بايراق 9 دەيدىغان يەردىن ھاۋاغا ئۇرىدىغان ھېلىقى باشقۇرۇش بومبىنى خىتايدىن ئالىمىز دەپ قارار بەرگەن. خوش. بۇ ئىككى ناتونىڭ دۈشمانى بولىدىغان، يەنى كەلگۈسىدە بولىدىغان دۆلەتلەردىن ئېلىش، بۇ بىزنى نارازى قىلدى دەپ نۇرغۇن تەنقىدلەر بولغان. ئۇنىڭدىن كېيىن بۇ ئامېرىكانىڭكى بىر دىنىي پاپاز بار، ھېلىقى ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. برانسون، راھىب برانسون. ئۇنىمۇ تۇتۇۋېلىپ قويۇپ بەرمىگەندىن كېيىن، ئامېرىكانىڭكى ئاچچىقى كەلدى. تۈركىيە دەيدۇ، سەنمۇ بىزنىڭكى ئاۋۇ نېمە، فېتۆچىنىڭ بېشى بولغان فېتۇللا گۈلەننى بىزگە قايتۇرۇپ بەر، بىز بۇنى قايتۇرۇپ بېرەيلى دەپ دېگەندىن كېيىن، ترامپنىڭمۇ ئاچچىقى كەلدى. ۋە ئامېرىكانىڭكى مەجلىسىدىمۇ بۇ مەسىلىلەر تالاش-تارتىش بولۇپ كېتىپ، ۋە مۇشۇ كۈردلەرگە، شۇنداقلا ئۇيغۇرلارغىمۇ كۆڭۈل بۆلگەن بەزى مىللەت ۋەكىللەر بار. بۇلار ئۇنىڭدىن كېيىن تۈركىيە بۇ يامان ئىش قىلىۋاتىدۇ دەپ، مەجلىستە ئۇنىڭدىن كېيىن بۇ تۈركىيەنى بىر دۈشمەن دۆلەتلەرگە مۇئامىلە قىلىدىغان بىر قانۇن بار. ھېلىقى كاتسا دەيدىغان. كاتسا دېگەن قانۇنغا باغلاپ تۇرۇپ، تۈركىيەگە سېتىلىدىغان، يەنى مۇھىم نەرسىلەرنى سېتىلىدىغاننى بىر توساقلىق قىلايلى، يەنى ئامبارگو قىلايلى دەپ. خوش. ۋە ئۇنى مەجلىستە قوبۇل قىلدى. ئۇ، بۇ نېمە، ئۇنىڭغا ئەگىشىپ، تۈركىيەگە مۇشۇنداق ھېلىقى يۇقىرى تېخنولوگىيە قوراللار، ئايروپىلانلار، موتورلار، ھەممىنى توختاتتى دېگەن گەپ. خوش. تۈركىيە پۇلنى تۆلەپ بولغان، توغرا، ئەمما ماۋۇ ئامېرىكانىڭكى قانۇنى بولغاچقا، قانۇنغا چېتىپلا يەنە بىر قانۇن چىقارغاچقا، بېرەلمەيدىغان بولدى. ھازىر بۇ ترامپ ماقۇل دېگەن تەقدىردىمۇ، ئۇنى مەجلىستە يەنە بىر پاراڭ قىلىش لازىم. خوش. بۇداقى مۇشۇ ئانكارادىكى ناتو يىغىنىغا ئىككى سېناتورمۇ كېپتۇ. بەزى ماۋۇ نېمە، تەمسىلچىلەر مەجلىسىدىن ئادەملەرمۇ كېپتۇ. ئۇلار ھېلىقى رەسمىي يىغىن نېمىسى بولمىسىمۇ، ھېلىقى ئاڭلاش ئۈچۈن، تىڭشاش ئۈچۈن كېپتۇ. بولۇپمۇ ئاشۇ تۈركىيەگە مۇشۇ ياساق قويايلى، توختىتايلى دېگەن ئۇ نېمىنىڭ لايىھەسىنى تەييار قىلغان، يەنى قانۇن لايىھەسىنى تەييار قىلغان ئادەممۇ كېپتۇ ئەمدى. ئۇنىڭكى ماۋۇ تۈرك مۇخبىرلار بىلەن قىلغان سۆھبەتتە، مەن ھېلىقى نېمە، مەنپىي بىر ئەھۋال كۆرمىدىم دەيدۇ. شۇنىڭغا بۇنى يەنە بىز مۇزاكىرە قىلمىساق بولمايدۇ دەيدۇ. خوش. ترامپ ئاشۇنداق گەپنى دېدى، بىز بۇنى بىر مۇزاكىرە قىلىمىز بۇنى، ئەلبەتتە دەپچۇ. مۇشۇ گەپلەرگە، مۇشۇ تەرەققىياتقا قارىغان چاغدا، ئاۋۇ ھېلىقى كاتسا قانۇنغا باغلىغان قانۇننى قالدۇرۇۋەتسە تۈركىيەگە قارىتىلغان. خوش. بۇ ۋاقتىدا 35مۇ كېلىدۇ، موتورمۇ، ئايروپىلان موتورىمۇ كېلىدۇ، يۈكسەك تېخنولوگىيە ھېلىقى مەنئى قىلىنغانلارمۇ كېلىدۇ. يەنى ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتى بىردىنلا خېلى بىر يۈكسەك سەۋىيەگە كېلەلەيدۇ. خوش. يەنى مۇشۇنى مۆلچەرلەپ ئەمدى ترامپمۇ ئەردوغاندىن خۇشال، ئەردوغانمۇ ترامپتىن خۇشال. بىر-بىرسى بىلەن قولتۇقلىشىپ كېتىپ بارىدۇ ئەمدى. بۇ خەلقئارا مۇناسىۋەتلەردە بىر-بىرسى بىلەن قولتۇقلىشىپ مېڭىش بەك ئاز كۆرۈندى ئەمدى. بەك يېقىن بولمىسا، شۇ. ئۇ ھېلىقى بەدەنگە چېقىندى دەيدىغان بۇنداق بىر ئەيىبلىكقا ھېساب قىلىدۇچۇ دىپلوماتىيەدە. خوش، خوش. ئىككىسىنىڭكى دوستلۇقى ۋە يېقىنلىقىنى ھەممىمىز كۆردۇق. پۈتۈن دۇنيامۇ كۆردى بۇنى. ئەمما بۇنى ئىككى دۆلەتنىڭكى يېقىن مۇناسىۋەتكە ئايلاندۇرۇش ئۈچۈن بەلكى يەنە قىلىدىغان نۇرغۇن ئىشلارمۇ بار دەپ ئويلايمەن ئەمدى. مىسالغا دەيلى، كۈننىڭ بىرىندە ترامپ دەيدۇ، دېسە مىسالغا، ئىراننى ئاشۇ ئەڭ ئېغىر ئەدىۋىنى بېرىدىغان بىر جەڭنى قىلىمەن. سەن ئاشۇ ئىنجىرلىك، ماۋۇ ئامېرىكىنىڭ بىر بازا بارغۇ تۈركىيەنىڭ. ئۇنى ماڭا ئېچىپ بېرىسەن، ياردەم قىلىسەن. يەنى نېمە مانا كېلىدۇ؟ ئىرانغا قارشى ئۇرۇشتا تۈركىيەمۇ شېرىك بولدى دېگەن مانا كېلىدۇ. خوش، خوش. بولمىغان تەقدىردىمۇ ئىران ئۈچ قېتىم تۈركىيەگە راكېت ئاتتى. دېمە، ناتونىڭكى ھېلىقى بۇنداق باشقۇچ بومبىلارنى توختىتىدىغان ھېلىقى بومبا بىلەن ئۇرۇپ چۈشۈرۈۋەتتى ئۇنى. خوش. يەنى ئىران تۈركىيەگىمۇ ھۇجۇم قىلىدۇ دېگەن گەپ. تۈركىيە بۇنداق ئەھۋالدا قانداق قىلىدۇ؟ يەنە بىر كۈنى بىر دۆلەتنى ئۇرىمەن دەپ، خىتاينى ئۇرىمەن دەپ قالسا، رۇسىيەنى ئۇرىمەن دەپ قالسا، تۈركىيە قانداق قىلىدۇ دېگەن بىر گەپمۇ بار بۇ يەردە. ئەمدى بۇنى قانداق مۇزاكىرە قىلىمىز؟ تۈركىيە بۇرۇنقى، نېمە، تارىختا قىلغان، ئېلىپ بارغان سىياسىتىگە قارايدىغان بولساق، مىسالغا دەيلى، ئافغانىستاننى دەيلى. ئافغانىستانغىمۇ ناتو ئەسكەرلەر ھەممىسى باردى ئامېرىكىغا ئەگىشىپ. خوش. تۈركىيە دېدى، مەن جەڭگە قېتىلىدىغان ھېچقانداق بىر پائالىيەتكە كىرمەيمەن. مەن ئاشۇ لوجىستىك، يەنى ئارقا سەپ ئىشلارنى قىلىپ بېرەي، دوختۇرخانا قۇرۇپ بېرەي، ئىقتىساد تەرەققىيات، مەكتەپ دېگەندەك مائارىپ ئىشلارنى مەن قىلىپ بېرەي دەپ، تۈركىيە ما يولنى تاللىدى. خوش. ما قېتىممۇ ئىران ئۇرۇشىدىمۇ ژاپونىيەمۇ دېدى، مەن جەڭگە كىرمەي، ئەمما ھېلىقى دېڭىزدىكى بومبىلار بارغۇ، دېڭىزگە كۆمۈلگەن بومبىلارنى، مايىن دەيدىغۇ. ئۇنى مەن تازىلاش ئىشىنى قىلىپ بېرەي دەپ. شۇنىڭغا ترامپمۇ ژاپونىيەدىن بەك خۇشال بولمىدى. يەنى نېمە ئۈچۈن جەڭگە بىۋاسىتە قېتىلمايسەن سەن دەپچۇ. شۇنىڭغا تۈركىيەمۇ بەلكى جەڭگە بىۋاسىتە كىرمەيدىغان، ئەمما ئاندا ھېلىقى ئارقا سەپ ياردەم دەستەككە بەلكى قوشۇلۇشى مۇمكىن، يەنى ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى يېقىنلاشتۇرۇش ئۈچۈن. ئەمما ئىران بۇنى قانداق قوبۇل قىلىدۇ؟ مىسالغا، باھرەين قېتىلمىدىكى، يەنى جەڭگە. سەئۇدى ئەرەبىستانمۇ قېتىلمىدى. قاتارمۇ قېتىلمىدى. كۇۋېيتمۇ قېتىلمىدى. ئەمما ئىران يەنە بۇ دۆلەتنى ئۇردى. بەزەندە ئامېرىكىنىڭكى بازىنى ئۇردى، بەزەن ئايرودرومنى ئۇردى، ماگىزىننى ئۇردى، ھېلىقى سۇپېرماركېتنى ئۇردى، خەقلەرنىڭ مېڭىۋاتقان كوچىنى ئۇردى دېگەندەكچۇ. يەنى تۈركىيەنىمۇ ئۇرۇشى مۇمكىن. تۈركىيە ئۇ ۋاقتىدا قانداق قىلىدۇ؟ يەنى تۈركىيە ئۇنىڭغىمۇ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋەتنى قويۇقلاشتۇرۇش ئۈچۈن ھازىردىن باشلاپ ئۇ جەڭگىمۇ تەييار بولۇش لازىم. ئۇنىڭدىن كېيىن تۈركىيە ماۋۇ گرېتسىيە بىلەن مۇناسىۋىتى يىرىك. خوش. ئىسرائىل بىلەن بولغان مۇناسىۋىتى يىرىك. ئامېرىكا بىلەن بولغان قويۇق مۇناسىۋىتىنىڭ تەسىرىندە بۇ ئىككى دۆلەت بىلەن بولغان مۇناسىۋەتنى يۇمشىتالامدۇ؟ بۇلارمۇ ئويلىشىش، بۇنىمۇ ئويلىشىشقا توغرا كېلىدۇ. يەنى بۇنىڭدىن كېيىن تېخى ئامېرىكا تۈركىيە مۇناسىۋەتنى قويۇقلاشتۇرۇش ئۈچۈن تېخىمۇ قىلغان جىق ئىشلار بار دېمەكچى ئەمدى. خوش. خوش، خوش. توغرا زادى. دېگىنىڭىزدەك، بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسى بۇ ترامپنىڭ، ئەردوغاننىڭ ئىككىسىنىڭ بۇ قەدەر يېقىنلىقىدىن، دېيىلگەن سۆزلەردىن ئىنتايىن بىئارام بولغانلىقىنى بىلدۈرۈشتى زاتەن، مەيلى گرېتسىيە بولسۇن، ئىسرائىلىيە بولسۇن. ئەمدى مۇشۇ يىغىندىن كېيىن ترامپ، ماركو روبىيو، ئۇرۇش مىنىستىرى ھېگسېت، بۇلار بىرلىكتە مۇشۇ ئەنقەرەدە بىر بايانات قىلغان سۆزى بار. مۇشۇ مۇخبىرلارنىڭكى سوئاللىرىغا جاۋاب بەرگەن بىر ئۇزۇن، خېلى ئۇزۇن گەپ قىلدى مۇشۇ يەردە. ترامپ ئۇزۇن گەپ قىلدى. مۇشۇ گەپلىرىنىڭ ئىچىدە ئەلۋەتتە نۇرغۇن مۇشۇ ناتو ئۈچۈن قانچىلىك پۇل سەرپ قىلغانلىقىنى، ھەربىي جەھەتتىن نېمىلەرنى قىلىۋاتقانلىقىنى، ھەم ئامېرىكىنىڭ قانچە كۈچلۈك ئىكەنلىكىنى دەپ سۆزلەپ كېلىپ، مۇشۇ يەردە كوممۇنىزم ھەققىدىمۇ ناھايىتى، ھەم خىتايدىنمۇ، مەسىلەن، سۈنئىي ئەقىل مەسىلىسىدىمۇ ئامېرىكىنىڭكى خىتاينىڭ ئالدىدا ئىكەنلىكىنى سۆزلەپ بولغاندىن كېيىن، كوممۇنىزمنىڭ نەقەدەر دۇنياغا بىر ئاپەت ئىكەنلىكىنى سۆزلىگەن سۆزلىرى بار بۇ سۆزنىڭ ئىچىدە ئەمدى. ئاندىن كېيىن ئۇ سۆزلەردىن كېيىن بىر مۇخبىرمۇ كوممۇنىزم ھەققىدە سىز بۇنىڭ خەتىرى ھەققىدە، دۇنياغا بىر بالايىئاپەت ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە سۆز قىلدىڭىز. ئامېرىكا، ياۋروپا، ناتو دۆلەتلىرى مۇشۇنداق ھەم كوممۇنىزمنىڭ ئاستىدا ياشاۋاتقان خەلقلەرگە سۆزلەيدىغان، ھەم مۇشۇ ناتو، مۇشۇ دېموكراتىك سىستېمىدا ياشاۋاتقان خەلقلەرگە سۆزلەيدىغان نېمە سۆزىڭىز بار دەپ بىر مۇخبىر سورىغان ۋاقتىدىمۇ، بۇ يەردە ناھايىتى خېلى ئۇزۇن بىر گەپ قىلدى ئەمدى. كوممۇنىزم مۇشۇنداق بالايىئاپەت دۇنياغا دەپ، تا مۇشۇ نېمىگە، ئەسلىدە دۇنيادا لېنىننىڭمۇ يەنى لېنىننىڭ دۆلىتى ئەڭ ياخشى كوممۇنىست دۆلەت ئىدى دەپ شۇ يەردىن باشلاپ ئەكېلىپ، تا خىتايغىمۇ ئۇچۇر بېرىدىغان شەكىلدە گەپ قىلدى ئەمدى. كوممۇنىزم سېتىلىشى ناھايىتى ئاسان دېگەندەك مەسخىرە قىلغان شەكىلدە. يەنى نۇرغۇن مەسىلىلەرنى سوتسىيالىستىك، كوممۇنىستىك دۆلەتلەردە ياشىشىڭىز مۇمكىن، لېكىن ئۇلار قانداق بىر ئىنسان سۈپىتىدە ياشىيالمايدىغانلىقى ئۇلارنىڭ دۇنيادا. كوممۇنىزم بىر ئاپەت دېگەن سۆزنى ئىشلەتتى. مىڭلارچە يىل ئىچىدە ئوخشىمىغان ئىسىملار ئاستىدا مۇشۇنداق بىر كوممۇنىزم سىستېمىسى داۋاملاشتى، لېكىن ئوخشاش نەرسە ئەسلىدە ئىنسانلارنىڭ بۇنىڭدىن كۆرگەن نەرسىسى دېگەن شەكىلدە سۆزلەرنى قىلدى ئەمدى. سىز مۇشۇ سۆزلىرىگە نېمە، قانداق ئىپادە بىلدۈرىسىز؟ ھەتتا مۇشۇ يەردە قوشۇپلا سورىۋېتەي. خىتايمۇ ناتونىڭكى رەھبەرلىرىنىڭ قىلغان سۆزلىرىدىن بولسۇن، داۋاملىق ھالەتتە مۇشۇ خىتاينى چىشلەپ تارتىشىغا، خىتايدىن ئەنسىرىشىگە، بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسىمۇ سۆز قىلغان بولدى. بۇ ئىپادىلەرگە بولغان چۈشەنچىڭىزنى، پىكرىڭىزنى ئالغان بولساق. خوش، ئۇ سوئال سورىغان ئاسىيا چىراي بولغان بىر ئايال ئەمدى. مەن شۇ خىتايمىكى دەپ ئويلىدىم. يەنى ئۇنىڭ سوئالى بەك ئېنىقتى. يەنى مۇشۇ كوممۇنىزم، سوتسىيالىزم تۈزۈم ئاستىدا ياشىغان خەلقىغا نېمە دەيسەن، قانداق قىلىسەن دەپ. شۇ. نېمىنىڭكى، خىتاينىڭ ئىسمىنى بەرمىدى-يۇ، ئەمما خوش. كوممۇنىزم تۈزۈمنىڭ ئاستىدا ياشاش نېمە دېگەن قىيىن بولغانلىقىنى چۈشەندۈردى. ئەمما ترامپنىڭكى بۇ كوممۇنىزم ۋە سوتسىيالىزمگە قارشى چىقىشنىڭكى ھېلىقى باش نۇقتىسى ئەسلىدە ئامېرىكىنىڭ ئىچكى سىياسىتى بىلەن باشلايدۇ ئەمدى. ھازىر نيۇ يوركنىڭكى شەھەر باشلىقى بىر سوتسىيالىست ئەمدى. ۋە بۇ ترامپقا قارشى نېمە، ئامېرىكىلىقلار كۆپەيگەنسېرى، مۇشۇ كوممۇنىستلار مۇشۇ ئامېرىكىنى ۋەيران قىلغان بولدى دەپ، بىر ئىككى ئايدىن بېرى، ھەر كۈن دېمەي-دە، يەنى ئۈچ كۈندە بىر كوممۇنىزمنى، سوتسىيالىزمنى غاجىلاۋاتىدۇ، نېمە، ترامپ. خوش. يەنى ئامېرىكىدىمۇ بار دېگەن گەپ ئەمدى. خوش، خوش. ئۇ ئەمدى كوممۇنىزم دېگەندىن كېيىن ھازىر دۇنيادا ئەڭ چوڭ، ئەڭ، يەنى پۈتۈن كوممۇنىستلارنىڭ ئىچىدە ئەڭ چوڭ كوممۇنىست خىتاي ئەمدى. يالغان كوممۇنىست بولسىمۇ، ئۆزىنى كوممۇنىست دەيدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ گەپ سۆزنىڭ ھەممىسى ئاشۇ خىتايغا بارىدۇ ئەمدى، ئوقلار. بەلكى ترامپنىڭ كاللىسىدا شۇ نيۇ يوركتىكى ۋە يا ئامېرىكىدىكى كوممۇنىستلارنى ئېسىگە ئېلىپ تۇرۇپ دېگەن بولۇشى مۇمكىن، ئەمما پۈتۈن گەپلەر خىتايغا يېتىپ باردى. خىتاي بۇنى ھازىرقى مەن دېگەندەك چۈشىنىشى مۇمكىن. يەنى چىقىش نۇقتىسى ئامېرىكىنىڭكى كوممۇنىستلار، ئەمما باشقا ئادەملەر، يەنى تىڭلىغۇچىلار ۋە سوئال سورىغان مۇخبىرلار، ئۇلار شۇ خىتاينى دەپ كۆرسىتىۋاتىدۇ دەپ. خوش، خوش. خىتايمۇ مۇشۇنداق چۈشەندى دەپ ئويلىدىم. خىتاينىڭكى مۇشۇ ئانكارادا تۇراقلىق مۇخبىرى بار، ماۋۇ CCTVنىڭكى بولسۇن. بۇلارمۇ بۇ ئانكارادا ئېچىلغان ئىككى كۈنلۈك يىغىننى ئوبدان بېرىپ تۇردى. خوش. ئەمما بۇ ناتو ئەزالىرى، 32 ئەزانىڭ ئارىسىدا مۇشۇنداق ئىختىلاپلار بار. چىقىشالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن پۇللارنى يىغالمايدۇ. ترامپ بۇلاردىن مەمنۇن ئەمەس. ھەم ئىران ئۇرۇشىغا سىلەر ياردەم قىلمىدىڭلار، ھەمدە قورال، نېمە، ھېلىقى مۇداپىئە ئۈچۈن خەجلەيدىغان پۇلنى ئۆستۈرمىدىڭلار دېگەندەك، مۇشۇنداق ھېلىقى پروبلېملارنى جىقراق سۆزلەپ تۇرۇپ، ئانكارادىكى ناتو يىغىنىنىڭ ھېلىقى غالىبىيەتسىز، يەنى مەغلۇبىيەت بولدى دېگەن، نېمە، ھېلىقى ئاجىز كۆرسىتىشكە تىرىشتى-دە. تىرىشتى. يەنى مۇخبىر. ھەمدە تۈركىيەدە بىر ئىككى پروفېسسورلارنىمۇ تېپىپ سۆزلىگۈزدى. ئۇ پروفېسسورلار مۇشۇ نېمىدە، تۈركىيەنىڭكى تېلېۋىزىيونلىرىدا مۇنداق ياخشى بولدى، ئانداق ياخشى بولدى، ترامپ بىلەن، نېمە، ئەردوغاننىڭكى مۇناسىۋەتلىرى ئانداق ياخشى، تۈركىيە ياخشى بىر يىغىن قىلالىدى، قارا، ھېچبىر تۈركىيەدە ماۋۇ خەۋپسىزلىك بىلەن مۇناسىۋەتلىك ھېچبىر ۋەقە چىقمىدى، ھەلەلەڭ شەلەلەڭ دەپ ھەممىنى دەۋاتىدۇ. ئەمما خىتاينىڭكى نەرسىگە كەلگەن چاغدا ئامېرىكا بىلەن ناتو تەشكىلاتىنىڭكى يىرىك مۇناسىۋىتى، پاتچەلەرنى يىغالماسلىق دېگەندەك ئاشۇ گەپلەرنى دەۋاتىدۇ. يەنى مەن ئويلىنىپ قالدىم، بىر پروفېسسور تۇرۇپ، ما كانالدا مۇنداق گەپ قىلىپ، ئا كانالدا ئانداق گەپ قىلىپ قىلىشنىڭكى سەۋەبى نېمە ئەمدى؟ خوش. يەنى، دېمەككى، ئىلىم ئادەممۇ ماۋۇ ھېلىقى سىياسەتچىدەك بولۇپ قالسا، ئەھۋالغا گەپ قىلىدىغان بولۇپ قالسا، غەيرىتى تۇرىدۇ ئەمدى. چۈنكى پروفېسسورلار، ئىلىم ئادەملەر ھېلىقى ھەقىقەتنى سۆزلەش، بەزەن بەلكى خاتا ئويلىنىپ قېلىشىڭ مۇمكىن، ئەمما سەن ئۇنى ھەقىقەت دەپ سۆزلەيسەن-دە، ھېلىقى ئوينىمايسەن. شۇنىڭ بىلەن خىتاينىڭكى CCTVدىكى خەۋەرلەردىمۇ ئەبەقە دېگەن مۇخبىر، ئەبەقە دېگەن پروفېسسورلارنىڭ گېپىگە تايىنىپ تۇرۇپ، بۇ يىغىن ئاندا بولمىدى، ماندا بولمىدى دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا، خىتاينىڭكى رەسمىي كاناللىرى، مەيلى تېلېۋىزىيون، مەيلى گېزىت. يەنى بۇ ناتو دەيمىز، ئەمما ناتو ئۇ ئويلىغاندەك، ھېلىقى بىز ئەڭ باشتا ئاشۇنداق ئانالىز قىلدۇققۇ. خوش. دۇنيانىڭ ئەڭ چوڭ ھەربىي كۈچى بولىدۇ دەپ. ئۇنچىلىكمۇ بولالمايدۇ دېگەن يەرگە ئەكىۋاتىدۇ ئەمدى. يەنى خىتاي ناتودىن مەمنۇن ئەمەس. ھەمدە راھەتسىز. چۈنكى بۈگۈن رۇسىيەگە قارىتىلغان بولسا، ئەتىگۈن ماڭا قارىتىلىدۇ دەپچۇ. شۇنىڭغا ماۋۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا بىر نېمە، ئاتوم بومبىنى توشۇيالايدىغان بىر باشقۇرۇش بومبىنى سىناقنى قىلدىغۇ. ئۇنى قوغداۋاتىدۇ. بىز توغرا قىلدۇق. چۈنكى بۇ بىز مۇداپىئە ئۈچۈن قىلىۋاتىمىز، ئۇ بۇ دەپ. ئەمما بىر ئايلىق نېمە، ئاسىيا تىنچ ئوكيانۇسنىڭ بەزى دۆلەتلىرى، ئامېرىكا باشچىلىقىدا بەزى دۆلەتلەر بىر ئايلىق ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ھەربىي مانېۋرانى ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇ ئېلىپ بېرىۋاتقان جەرياندا ئاسىيا تىنچ ئوكيانۇسدا مۇنداق بىر نېمىنى سىناقنى، سىناق دەۋاتىدۇ ئەمدى. باشلاپ قويدى. بۇنى ھەمدە بۇ يادرو كۈچى بىلەن ماڭغۇزىدىغان دېڭىز ئاستى پاراخوت بارغۇ. ئۇ يەردىن ھېلىقى مۇنداق ئۇچۇرتقان گەپ، فىرلاتقان گەپتە. يەنى ئۇ بىر تېخنىك ئەسلىندە. يەنى نۇرغۇن دۆلەت قىلالمايدۇ بۇنى. خوش. خىتاي ھەمدە ئا كۈچىنىمۇ كۆرسەتكەن بولدى، ھەمدە بومبىنىمۇ كۆرسەتكەن بولدى. ھەرقايسىڭ ھوشۇڭنى بىل، مەن مۇشۇنداق ئۇرىمەن دېگەن بىر ئۇچۇرنى بەرمەكچى. خوش. شۇنىڭغا بۇ مەيلى ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، مۇشۇ ياپونىيە، جەنۇبىي كورېيە ھەممىسى بۇ خىتاينىڭكى بۇ نېمىنى، راكېتنى فىرلاتىشنى تەنقىد قىلدى. ئەمما خىتاي ماۋۇ نېمىگە، ناتونىڭ يىغىنىنىڭ ھەممە ئارقىسىدىلا ئۇ، بۇنىڭكى ئۆزىنىڭكى مۇشۇ راكېتنى فىرلاتقانلىقىنىڭ قانداق توغرا بولغانلىقىنى ۋە بىر دۆلەت دېگەننىڭ مۇشۇنداق بولىدىغانلىقىنى دەۋاتىدۇ. قوغداۋاتىدۇ. مىسالغا، ئوخشاش ئەھۋالنى، ئوخشاش ئىشنى بىر تايۋان، بىر ياپونىيە، بىر نېمە، ئاۋسترالىيە قىلسىچۇ. خىتاي دېگەننى تىللاپ ساراڭ قىلىۋېتىدۇ. يەنى دېمەككى، خىتاي ھازىردىن باشلاپ، ھېلىقى ئەڭ ئاخىرىدا قىلىدىغان ئىشنى ھازىردىن باشلاپلا قىلىشقا باشلاۋاتىدۇ دەپ چۈشەنسەك. ۋە بۇ ئەتىگۈن ئامېرىكا باشچىلىقىدا بىر ناتو كۈچى ۋە ناتونىڭ ئاسىيا تىنچ ئوكيانۇسىدىكى شېرىك كۈچى بىلەن، بەلكى تۆت دۆلەت، بەلكى كېيىن تېخىمۇ كۆپ بولۇشى مۇمكىن. بۇلار بىلەن بىرلىكتە ماڭغا قارىتىلىدۇ دېگەن بىر ئەنسىرەشنىڭ بارلىقىنى بۇ يەردىمۇ ھېس قىلغىلى بولىدۇ خىتاينىڭ قىلغان ئىشىدا ۋە دەۋاتقان گېپىدە. شۇنىڭغا خىتاي بۇ ناتو يىغىنىدا بىئارام، يەنى مۇنداق دېسەك بولىدۇ. شۇ، شۇ. ھەقىقەتەن. ئىشقىلىپ، دوكتور، ئەمدى ھەقىقەتەن ۋاقىتمۇ ئۇزۇن بولۇپ كەتتى، لېكىن نۇرغۇن سوئاللىرىمنى يەپ كەتتىم. شۇ ئاتلاپ-ئاتلاپ ئۆتۈپ كېتىۋاتىمەن. ئاخىرىدا بىر سوئال بىلەن تۈگىتەيلى. ناتو يىغىنىدىن كېيىن رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى مارىيا زاخاروۋا. خۇلاسە قىلساق، ئۇنىڭ باياناتىنى مۇشۇ پۈتۈنلەي ناتونى ھەربىيلەشتۈرۈشكە تىرىشىۋاتقانلىقى، نۇرغۇن مۇشۇ ئىقتىسادىي، مۇشۇ ھەربىي جەھەتتىن. ئۇكرائىنانى بولسا پىچكا ئورنىدا ئىشلىتىۋاتقانلىقى، قۇربانلىق قوي ئورنىدا. رۇسىيەنىڭ ئۇنىڭ تېگىشلىك ئىشنى قىلىدىغانلىقى، بۇ دېگەندەك بۇنى ئوتتۇرىغا قويدى. ھەتتا ئاخىرقى سۆزدە، ئەپسۇس، ناتو ئىستراتېگىيەچىلىرى توختاپ بىر ئويلانغان بولسا، شۇنچىۋالا پۇل مەسىلىسىنى تىلغا ئېلىپ كېلىپ، بەلكىم پەقەت ئىتتىپاقنىلا ئەمەس، پۈتۈن دۇنيانى ئاپەتكە سۆرەپ كېتىدىغان مۇشۇنداق مەسئۇلىيەتسىز قارارلارنى ئالماس بولاتتى، دەپ سۆزىنى تۈگەتكەن بوپتۇ ئەمدى رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى. خىتاي بولسا ماۋنىڭ نومۇسسىزلارچە، سىز دېگەن يۇقىرىدىكى كوممۇنىستلار ھەققىدە، خىتاي ھەققىدە، دۇنياغا ئاپەت دېگەن سۆزلەر خىتايغا تېگىپ كەتكەن بولسا كېرەك. ئاخىرقى خۇلاسە باياناتتىمۇ خىتاي توغرۇلۇق ئوچۇق بىر گەپ بولمىغان بولسىمۇ، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى باياناتچىسى ماۋنىڭ نومۇسسىزلارچە بۇ يەردە خىتاينىڭكى دۇنيا تىنچلىق كۈچى ئىكەنلىكىنى، بىز دۇنيادا بىردىنبىر تىنچلىق كۈچى بىز ئەسلىدە. شۇڭا ناتو بۇ يەردە خىتاينى، يەنى ھەر پۇرسەتتە خىتاينى تەھدىت دەپ، يەنى خىتاي، بىز ھېچكىمگە تەھدىت ئەمەس بىز. ناتونىڭ ھەر پۇرسەتتە خىتاينى تەنقىد قىلىشنى توختىتىشى كېرەك دەپ بۇنى چالۋا قىلغان بولدى. بۇ ئىككىسىنىڭ باياناتىنى قوشۇپلا جاۋاب بېرەرسىڭىز، شۇنىڭ بىلەن تۈگەتكەن بولساق. ناتومۇ دەيدۇ، بىز مۇشۇ دۇنيانىڭ تىنچلىقىنى قوغداش ئۈچۈن بىز بىرلىكتە بولۇۋاتىمىز. بىرىمىز ھەممىمىز ئۈچۈن، ھەممىمىز بىرىمىز ئۈچۈن دەۋاتىدۇ. ئەمما دۇنيانى تەھدىتكە سېلىۋاتقان مۇشۇ رۇسىيە، خىتاي، ئىران دەۋاتىدۇ. مىسالغا، خىتاي تىنچلىقنى خالىغان بولسا، تايۋانلىقلار ھازىر بۇ نېمە، تەھدىت ئاستىدا قالماتتى. ھەر كۈن تايۋاننى تەھدىت قىلىۋاتىدۇ خىتاي. كېمىلەر بىلەن ئەتراپىنى قورشاپ، ھاۋادا، دېڭىزدا، سۇنىڭ ئاستىدا قىلىۋاتىدۇ. ئەگەردە خىتاي تىنچلىقنى خالىغان بولسا، ژاپونىيە بىلەن توپراق تالاشماستى. يەنى سۆزلىشىپ ھەل قىلاتتى بۇنى. يەنى ئۇيغۇرلاردىن، تىبەتلەردىن سوراپ باقسا، خىتاي تىنچلىقنى خالامدۇ دەپ. بۇ، شۇنىڭغا بۇ رۇسىيەمۇ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش، ئۇندىن ئەۋۋەل نېمە، قىرىمنى تارتىۋېلىش، ئۇندىن ئەۋۋەل ماۋۇ جورجىيا دېگەن دۆلەتنى تەھدىت قىلىپ، ئۇندىن ئەۋۋەل چېچەنلەر مۇستەقىل بولىمەن دېسە، ئۇلار ئۇ يەردە ھېلىقى چېچەنلەرنى قىرىۋېتىش. يەنى بۇنداق ساناپ كەلسە، ئۇ قىلغان ئىشلىرى يامان جىق. خوش. شۇنىڭغا بۇ كىم تىنچلىقنى خالايدۇ؟ كۆپ ئادەم بۇنى كۆرۈپ ئاڭلىيالايدۇ، چۈشىنەلەيدۇ. پەقەت ھەر قانداق بىر كۈچ يامان ئىشنى قىلسىمۇ، تىنچلىقنى بەرپا قىلىش ئۈچۈن بىز تىرىشىۋاتىمىز دەيدۇ ئەمدى. چۈنكى ماۋۇ ھەر قانداق مالنىڭ بىر كور ئالغۇچىسى بار دەيدىغۇ. ھەر قانداق يامان، مىسال، سېسىپ كەتكەن بىر ئالمىنىمۇ ئالىدىغان بىر كۆز كۆمگەن بىر ئادەم بولىدۇ يەنى. خېرىدار بولىدۇ يەنى. شۇنداقمۇ؟ شۇنىڭغا بۇ نېمە، خىتايلار بۇ تىنچلىق، مىنچلىق دېگەن ۋاقتىدا خىتايغا ئەگىشىدىغانلارمۇ بار. ئۇلار خىلمۇ خىل مەنپەئەت ئۈچۈن ئەگەشكەن بولۇشى مۇمكىن، ئەمما ئۇنىڭ گېپىنى ھە دېيىشىپ بېرىدۇ. شۇنىڭغا مىسالغا ئۇيغۇر مەسىلىسىندىمۇ نۇرغۇن مۇسۇلمان دۆلەتلەر ھە ھۇ دېيىشىپ بېرىشىنىڭ سەۋەبىمۇ ئاشۇ مەنپەئەتتىن. يەنى خىتاينىڭكى تىنچلىق قوغدىمايدىغانلىقىنى ۋە جاھانگىر دۆلەت بولۇشنىڭكى يولىغا كىرگەنلىكىنى، ھازىردىن باشلاپلا بۇ 55 مىللەتنى خىتايلاشتۇرىمەن دەپ قانۇن چىقىرىپ ئېزىۋاتقانلىقىنى بىلىدۇ. ئەمما مەنپەئەتتىن تۈپەيلى ئەگىشىۋاتىدۇ. شۇنىڭغا خىتاي ئاشۇ ئەگەشكۈچى دۆلەتلەرگە ئىشىنىپ تۇرۇپ بۇ گەپنى دەۋاتىدۇ. ئىككىنچىسى، بۇ بىز تىنچلىقنى قوغدايمىز دەپ تۇرۇپ، ئاۋۇ ناتو ياكى غەرب دۆلەتلەرگە تاقابىل تۇرۇشنىڭ بىر دىپلوماسىي نېمىسى، گېپى بۇ ئەمدى. خوش. شۇنىڭغا بۇ كەلگۈسىندە دۇنيا يەنە ئىككى خىل باشقۇرۇش تۈزۈمىگە بۆلۈنۈپ كېتىدىغان بىر ئەھۋال بولۇۋاتىدۇ. يەنى رۇسىيە، خىتاي، ئىران، شىمالىي كورېيە، بۇلار بىر قوشۇن. ماۋۇ ياۋروپا، ئامېرىكا، بۇلار بىر قوشۇن. شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى بۇرۇنقى سوغۇق ئۇرۇش بىلەن ئوخشىمىسىمۇ، ئاشۇنىڭغا ئوخشايدىغان جەبھەلىشىش ئەھۋاللارمۇ ھازىردىن باشلاپ كۆرۈنۈۋاتىدۇ. ئۆز ۋاقتىدىمۇ، سوغۇق ئۇرۇش ۋاقتىدىمۇ سوۋېت باشلىقىدىكى بۇ سوتسىيالىستلارمۇ دۇنياغا تىنچلىق كەلتۈرىمىز دەپ دېگەن. ئەمما ۋيېتنامدا، تايلاند، نېمىدە، كامبودژادا، خىتايدا، رۇسىيەدە، رومانىيەدە، بۇلغارىستاندا نۇرغۇن ۋەھشىي مۇشۇ ئىنسانلارنى ئۆلتۈرۈپ قىلغانلارنى بىلىمىز. يەنى كوممۇنىزم دېدىڭمۇ، سوتسىيالىست دېدىڭمۇ، شۇ ئادەملەرنى ئېزىش، ئۆلتۈرۈش دەپ بىلىدۇ ھەممە ئادەم. خوش. يەنى مۇشۇنچىلىك بىر تامغا ئۇرۇلغان بىر ئەھۋال بار. ئەمما يەنە شۇ ۋاقتىدا ئۆزىنى تەشۋىق قىلغاندەك، ھازىرمۇ بۇنىڭدىن كېيىن ماشۇنداق تەشۋىق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئىنتېرنېت دەيمىز، دىجىتال دەيمىز، ماۋۇ سۈنئىي ئەقىل دەيمىز. مۇشۇ تېخنولوگىيە تايىنىپ تۇرۇپ، بۇ تەشۋىقات خىزمەتنى دەپ قوياي تىرناق ئىچىدە. بۇ خىزمەتنى تېخىمۇ تىرىشىپ خىتايلار دۇنياغا تەشۋىق قىلىدۇ. خوش. ئۇنىڭدىن كېيىن ھەممە ئادەمنىڭ قولىدا بىر جەپ قول تېلېفون بار. بۇنى ئاچقان ۋاقتىدا تىك توكتان يەنە بىر نېمىگىچە كۆرگەن ۋاقتىدا بۇ تەشۋىقاتقا ئۇچراپ قالسا خىتاينى بىلمەي، ئۇنىڭغا ئىشىنىدىغانلارمۇ بولۇپ قالىدۇ. يەنى جاھاندا بۈگۈن. خۇددى ئۆز ۋاقتىدا مۇشۇ غەرب دۆلەتلەردە، ئامېرىكىدا، ھەتتا ئامېرىكىنىڭ نۇرغۇن مۇشۇنداق ئىلغار ئىلىم ئادەملەرنىڭ ئارىسىدا ئاشۇنداق سوۋېت ئۈچۈن خىزمەت قىلغان ۋە بۇ سوۋېت، نېمە، كوممۇنىست ئىدېئولوگىيىسىنى قوبۇل قىلغان ئادەملەر بارتى. ھازىر بۇ ئەبەقى مەن دېگەندەك نۇرغۇن قولايلىقلاردىن تۈپەيلى خىتاينى، رۇسىيەنى قوللاپ يۈرىدىغان ئادەملەرمۇ يەنە چىقىدۇ، ئەمما تېخىمۇ ئەقىللىق بولۇش شەرت ئەمدى. ھېلىقى ئايرىۋېلىش، ھېلىقى ماۋۇ تەشۋىقاتنى بىلىۋېلىش. ھەمدە ماۋۇ غەرب دۆلەتلەرمۇ بۇ تەتۈر تەشۋىقات دېمەيدۇ، قارشى تەشۋىقاتنى مۇ كۈچلەندۈرۈشكە توغرا كېلىدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىنكى دۇنيادا، مىسالغا، بىرسىگە ئوق ئاتتى، بومبا ئاتمىسىمۇ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ سىياسىي جەھەتتىن، ئىدېئولوگىيە جەھەتتىن تەشۋىق قىلىش يولى بىلەن بىر جەڭنى باشلايدۇ. ھازىرمۇ باشلىنىۋاتىدۇ. خوش. بۇ جەڭلەر جىقراق كۆرىمىز بۇ جەڭنى. ئەمما بۇ جەڭگە قۇربان بولۇپ كېتىدىغان، يەنى كاللىسى يۇيۇلۇپ كېتىدىغان جىق ئادەملەرمۇ بولۇشى مۇمكىن. ئەمما نەتىجىدە كوممۇنىست رېژىمى يىمىرىلغاندەك، ئەتىگۈن يەنە يىمىرىلىدۇ. بۇ 19-ئەسىرنىڭ ئاخىرلىرىدا ئەنگلىيەنىڭ بىر ئاتاقلىق بىر سىياسىيون بار. ئۇمۇ بىر تارىخچىتى، لورد ئەكتون دېگەن ئادەم. دەيدۇ، ھەر قانداق ھاكىمىيەت ئۇپراپ تۈگەيدۇ دەيدۇ. ئەمما مۇتلەق ھاكىمىيەت چوقۇم تۈگەيدۇ دەيدۇ. خوش. ھازىر خىتاي مۇتلەقلىشىۋاتىدۇ. مۇتلەق ھاكىمىيەت. شۇنىڭغا ئۇزۇن مۇددەت ئاشۇنداق بولىدۇ. ئەمما ئاڭغىچە نۇرغۇن قۇربانلار كېتىپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا دىققەت بولۇش، ئىشنىڭ ئىچى تېشىنى بىلىش، نېمە، ھېلىقى كەلگۈسىنى ياخشى بىلىش، ئۆتمۈشنى ياخشى بىلىش. ئۇيغۇرچىدا بىر گەپ بارغۇ، ئالدى كەينىڭگە قاراپ ماڭ دەپ. ئالدى، ماۋۇ ئالدىمىزدىكى يىللار نېمە بولىدۇ؟ خوش. كەينى دېگەن تارىخ، يەنى ئۆتمۈش. مۇشۇ ئىككىسىنى بىلىۋالساڭ، توغرا يولنى تاللاپ ماڭغىلى بولىدۇ. خىتايمۇ دەيدىغۇ، بىز تارىخنىڭكى توغرا يەردە تۇرۇۋاتىمىز دەپ. تارىخ تېخى ياشانمىدى، قايسى توغرا يەردە تۇرسۇن؟ شۇنداقمۇ؟ خوش. خىتايمۇ شۇنى جاكارلاۋاتىدۇ. مەن ئۆتمۈشنى، تارىخنى بىلىمەن ۋە ئەڭ توغرا يەردە تۇرۇۋاتىمەن دەپ. ئاشۇ گەپكە ئىشىنىدىغان ئادەملەرمۇ ھازىردىنلا باشلاپ كۆرۈۋاتىمىز. خىتاي ئەڭ توغرا يولدا مېڭىۋاتىدۇ دەپچۇ. شۇ، شۇ. خوش. ۋەيران بولۇشقا ئەڭ يېقىن ۋاقتىدا ئەڭ چوڭ پوگەپنى قىلدى-دە ئەمدى. ئەمەلىيەتتە ئۆزىنىڭ، ئىنشائاللا، بۇمۇ ۋەيران بولغىنى شۇ ھايات كۆزىمىز بىلەن كۆرەرمىز، ئىنشائاللا، پات پۇرسەتتە. ئىنشائاللا. كۆپ رەھمەت، دوكتور. ئۇزۇن ۋاقتىڭىزنى ئالدىم يەنە. ئاللا رازى بولسۇن. مەن رەھمەت ئېيتىمەن. ئاللا سىلەردىنمۇ رازى بولسۇن. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن نۇرغۇن سوئاللارنى ئاتلاپ كېتىپ، ئەڭ مۇھىم بولغان دەپ قارىغان يەرلەردىن توختالدۇق. شۇنداق بولسىمۇ، ناھايىتى قىزغىن كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ئاللا ئۆمۈر بەرسە، ئالدىمىزدىكى ساندا باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرىكاتۇھۇ.